120-ده قالیبدی. مهران، یئن آشاغی. هامی‌نین تصویری ده حل ائدیر. بورادا باخیریق بیر دنه سن ایسته‌سن. یئن آشاغی بیر دنه. هامی سس قیرچ-پیرچ ائله‌ییر. او مهرانین یانیندا آدام چوخدور، اونداندیر، جعفر. اونلارین سسیدیر. من بورا شهرت‌بازلیغا گلمه‌میشم کی، ایسته‌سک پول جمع اولا، سنه قوربان اولوم. بو قیرچ-پیرچلی سسی کس. بئله بورادا بیر پولو ییغاق. شیمدی. یا باغلا لایوی، جعفر آچسین. آها، من کی ائلم آشاغییا، گئنه هر کس چکسن، چکینن، یاخچی. گئنه من قوتولاندان سونرا گئنه قالخاریق. ائله دوننکینه تای. مهران، بورادا اول دا. هه، دوننکینه تای. تامام، مهران. جانیمسان، اؤزوندن. بورادا اول دا، قارداش. تامام، مخلصم، مرسی. سلام، بعضی قارداشلار. قارداش، توضیح وئرگینن نه اولوب، چوخلار بیلمیر. بلی. خوب، عزیز یولداشلار کی، لایویمیزدا حضورلاری واردی. پریانین حدوداً 2 ایلدیر مراحل درمانی‌سی باشلاییبدی و تومور مغزی‌سی واردی. ایندی الان دا ائله خانواده‌سی، دده-ننه‌سی ائله وار-یوخلارین ساتیبلار بونون یولوندا، درمان یولوندا. ایندی ائله آخیر عمللریدیر و 2 میلیارد نیازدیر حدوداً. سیراغا گون گئجه آتمیشیق، دونن گئجه‌یه‌جن 1 میلیارد ییغیلدی. ایندی ده بو لحظه‌یه کیمی 1 میلیارد 750. ایندی حدوداً ائله 240 زاد حوالی‌سی قالیر کی، ان‌شاءالله الرحمن ائله جمعاً 5 گون زاددا فرصتیمیز واردی. ان‌شاءالله الرحمن بونلار گئده‌لر، عمللرین باشلایالار. عملی ده، مثلاً، دوکتور دئییب، 100% موفق‌آمیز اولاجاق دا، حیوانجا اوشاق سؤیونور. آللاها شوکور. آللاها شوکور. چاغیر اؤزون گؤره. منیم پیجیم اوسته‌دیر. جعفر، دوش آیریدان گل دئییرسن، مجید ده گلیب لایوا. باخ، مجیدی ده گتیرسن، گتیر اوسته لطفاً. دئمه‌لی، یا، مجیدین من آیاغین توپلایام. دؤرد نفری لایوی قاتیشیر. قوی من گئدیم، بیر آز اولوم. آها، نئینم؟ یوخ، یوخ، گئتمه. یوخ، گئتمه، هله خئیر. پریا سلام، نئجه‌سن؟ باشیوا دولانیم. داداش، دؤرد نفری لایو ایراندا قاتیشیر. سنه قوربان اولوم، فیلتر چکمیر. بیلدین؟ اوسته‌دیر، پیجین دئییرلر اوسته‌دیر. بو سیققیلی قیز ائلیه بیلر اؤزو دانیشا. هه. پریا، سلام دئییر هامییا. سلام. دئنن چوخ خوش گلیبدی. تشکر ائله هامیسیندان دا. پریا، بونلار سندن اؤترو چوخ تلاش ائله‌ییبلر ها. هامیسی بیربه‌بیر آذربایجان میللتی، ائله تمامی کسلر کی، بورادا واردیلار. هامیسی واقعاً سنه خاطر چوخ چالیشیبلار. دئنن خاصا تشکر ائله. پریا. بو قیز نه گؤزلدیر، ماشاءالله. پریا، دای قوی سنه پیشیگیمی ده گؤرستیم. سلام وئریر سنه، دای اوزوندن اؤپور اوزاقدان. گؤرورسن؟ سلام وئر، پریا، قیزیم. سلام وئر. سلام وئردی، پریا، سنی اؤپور اوزاقدان. داداش، بو سیققیلی قیزیمیز بهرلی‌دیر ده، هه؟ بهرلی‌دیر. هه، ان‌شاءالله حل اولار، آللاهین کؤمکلیگی ایله، آذربایجان میللتینین کؤمکلیگی ایله حل اولار ان‌شاءالله. ان‌شاءالله. عزیز یولداشلار، سیزین باشدا من دولانیم. بیزیم 240 میلیون ایندی الان ناقصیمیز واردی. هر نه قدر توانینیزدا واردی، اونلار کی لایودادیلار، باشدا من دولانیم دا، سیزلردن سونرا بیزیم هئچ کیمیمیز یوخدور. 10 مین، 50 مین، 500 مین، آللاه شاهد، بئله آداملار واردی کی، الینده‌کی قیزیلین ساتیب ووروبدور. من دایرکته گلیب پیام قویوبلار، پاسپورت قویوبلار، بیربه‌بیر. تامام. واقعاً ائله هامی سنگ تمام قویوب پری‌یه خاطر. ان‌شاءالله الرحمن هر نه قدر توانینیزدا واردی، شماره کارتی آشاغیدا قویموشام. الینیزدن گلن قدر واریز ائله‌یین کی، پریانی بو گئجه سؤیوندورک. هامیمیز، یعنی، بو گئجه باشیمیزی راحت قویاق، بالیشا یاتاق. ان‌شاءالله. میثم گلمه‌ییب او طرفه. سلام وئر دئنه. بیر دنه سلام وئر. دوستلار، الینیزدن گلن قدر، دا 100 مین، 50 مین، 1 میلیون، هر کیمین توانینا قدر. بو دا بیزیم اؤز قیزیمیزدیر. آللاه سیزین جیبینیزی دولو ائله‌سین. سیزین باشدا من دولانیم دا، گؤروم نئینیرسیز. مامان، گوشونو دئییرسن توت واریزلری، قوی جعفر واریزلری اوخوسون. واریزلر گؤرسدیر. گوشون گل. دوستلار کی لایودادیلار، خواهش ائله‌ییرم، لایویمیزی هر نه قدر ائلیه بیلسز دؤوره‌وریزه پایلاشین. فامیل، دوست، آشنا. ائله ده ال-اله گلین وئرک هامیمیز بیرلیکده، ائله ده، یعنی بو گئجه ائله هامیمیز خوشحال اولاق. باخ، خوب، واریزلری من گؤرسدیم خدمتیزه. هه، ان‌شاءالله دا حل اولاجاق. دوستلار، بیر بالاجا، خوب، حدوداً 80 میلیون دا او بیری کارتدادیر، ها؟ نه، چوخ آز قالیر ها، سیز ائله جمله‌ییب قورتاریبسینیز، ماشاالله. چوخ، چوخ آز قالیر. یوخ. ائله در حد بولا من باخیردیم بیر، الله ایشینه نجات وئرسین بو، بیزیم بو قارداشیم. بیر، مین نفر. سس چوخ، نییه ماهان اولدو؟ شو ائوده‌کیلره بیر دنه سس آل ائله‌سینلر ده، لطفاً. یا سن میکروفونو باغلا، لطفاً. دئ، جعفر. دئییرم، ساغ اولسون. ائله واقعاً دوزوندن گئدیر قاباغا. میللته نمنه ییغیشیب، او دا دئییرلر. دوغرو قویورلار، ساغ اولسونلار. SMS-لری گؤستریرلر. بیر ده تکی مکی یوخدور. من اونا گؤره گلدیم لایوا. هر کیم، دوستلار، ایتن یئره گئتمیر. سیزه قوربان اولوم. الیندن گلن قدر 50 مین، 100 مین، 200 مین کؤمکلیک ائله‌یین بو قیزا، گؤزل قیزا خاطر. سس چوخ یوخ دا، جعفر، متأسفانه. دوستلار، دئییرلر، واریزلره گؤرستسیز، لایو ریپورت ائلرلر. دا بیلمیرم، دوزدور یا یوخ. چوخ دالبادال گؤرستمیر کی، ائله هردن بیر گؤرسدیر کی، لایوی در واقع ائله گؤرسنسین کی، عزیزلر کی، واریز ائله‌ییرلر، گؤرسونلر ده. اینانمیرام، یوخ، ریپورت اولا. چون اوشاق بیلینیر ده، دوکتوره گئده‌جک، اینانمیرام هئچ اولا. لایودا اولان دوستلار، باشدا دا اولانلا نه اولار؟ بو پریا گؤزل بالانی کی گؤرورسونوز. میثمین دئیه آت آشاغی یا تصویرین آچسین. تصویر وئرمه‌ینده لایو گلیر آشاغی. بو پریا بالانی کی گؤرورسونوز. منیم باشیمدا بیر دنه تومورو واردی. اونون اوچون عمل اولوناجاق. سلام، سلام. اونون اوچون عمل اولوناجاق. بو ماهان گیلده. پریا آتاریرلار. قاچ. قاچ. ضعیفله‌دی، نه دوز والله. میثم، نتین چوخ ضعیف، یئنه آشاغی گل. هه، آت آشاغی میثمی، سونرا گتیررسن دا، هله فعلاً قوی قالسین آشاغیدا. میثم، گئت باشیوا دؤنوم، نتین ضعیفدیر. یوخ. دوز دئییر جعفر، دؤرد نفر اولاندا ضعیفله‌ییر. پریانین عمل پولوسون بو ماهانگیل، ائله دوستلار هامیسی جمله‌ییبلر، آز قالیر. مشکلیندن چوخ آز قالیر. 250 میلیون زاد قالیر. تا پول عملی ییغیشا. عمل اولوناندان دا سونرا دا 100 درصد، 100 درصد، ائله عادی منیم سنین کیمی عؤمرون ائله‌یه‌جک دا. سیزه قوربان اولوم، نه اولار، ائله بیل اؤز بالینیزدیر. آللاها خاطر، آللاها خاطر الینیزدن گلن کؤمه‌یی ائله‌یین. باخ، ثوابدیر. بالاجا اوشاقدیر. بو دا کی، مثلاً، دوزدور، نمنه‌دیر، بیلیرم، الان وضعیتی خرابدیر، کاسیبچیلیقدیر، ایراندا وضع خرابدیر. آمما آللاها خاطر ائله‌یین دا، اوره‌ییم قوربان. 20 مین، 30 مین، 40 مین، 100 مین. کی، الینیزدن گلنی وئرین لطفاً. چون دا واقعاً آز قالیب مبلغدن. آقا سیروس اسداللهی یازیب 200 منزدم. الله کؤمه‌یین اولسون. الله امام زمان کؤمه‌یین اولسون. جعفر، سن ده دئ دای دوستلارا. کاش گتیرسن ائله بورا. دئییرم، تانیا، بئله گلیب، گئتدی، گئتدی صادقین لایوینا گلیر. ائله بیز دانیشینجا گلدی ائله ایندی. هه، آللاهین کؤمکلیگیندن ان‌شاءالله بو گونلری پول ییغیشار. شاید ائله هامی گؤروب او ائله قیزی. هامی دا گؤروب ائله، هامی. دوستلار، آللاها خاطر بو پول وورون، آللاه سیزه نجات وئرسین. بو پول ییغیشسین، ها، باشدا دولانان تهبته. خوب، عزیز یولداشلار، بیر تعداد دوستلاردان یازیرلار کی، بیز واریز ائله‌یه بیلمیریک، شماره کارت ارور وئریر. باخین، بیر اپلا وورماساز قالان اپلیکیشنلر هامیسی حللیدیر. بیر دنه اپلا وورماساز قالانی حللیدیر. و اونلار ایدی کی، بو شماره کارتا هر امکانلا اولونمور کی، واریز ائله‌سینلر. ائله‌یه بیلرلر، آخیر پستوموزدا کپشنده شبا قویموشام، باباسینین شماره کارتینی قویموشام، او بیری شماره کارتلارا دا واریز ائله‌یه‌سینیز. یاشا عباس قارداش. آللاه جیبینی دولو ائله‌سین. دوستلار، یا علی دئیین، آللاه سیزدن راضی اولسون. بلی، آللاها خاطر دا، او بالاجا اوشاق. باجی قارداشی دا وار، آنا سلام. مامان باجیسی. ایکی، اوچ باجیدیرلار. آی آللاه. ماماسی، باباسی دا کی، ائله دیریدیر ده، حیاتدادیرلار. بلی، حیاتدادیرلار. ایندی آللاه بیلیر نه چکیر ده، ماماسی، بیچاره. خوب، عزیز یولداشلار، سیزین باشینیزا من دولانیم. ایسته‌ییرم، یعنی، باخین، بیر بو رکوردور کی، واریزی آذربایجاندا ییغیلیب، واقعاً اصلاً جالب بیر رکوردودور. ایندیه‌جن اتفاق دوشمه‌ییبدی. لایولا ییغیبلار، ها، ولی اولونماییب کی، معمولی بیر دنه پستلا گلیب بئله مبلغ ییغیلا. دوننلری 24 ساعاتین ایچینده 1 میلیارد ییغیلیب. بو گئجه ده ایسته‌ییرم، 48-جی ساعاتا کی ورود ائله‌ییریک. ائله حالا لایودان دا کؤمکلیک آلیریق، سیز مردمدان کؤمکلیک آلیریق. ایسته‌ییرم بو گئجه 2 میلیارد تکمیل اولونسون، ییغیلسین، ائله هامیمیز، باخ، واقعیتی دئییرم، آللاها آند اولسون، بیزیم مردمون، سمیه باجی، قلبی چوخ-چوخ بؤیوکدور. بلی. آمما واقعاً اینسان تمامدیر بیزیم مردم. سنگ تمام قویوبلار دونن گئجه‌دن بری. بلی. ان‌شاءالله بو گئجه ده هامیمیز خوشحال اولاجاغیق. حسین آلماندان یازیب، دوستو چوخ خیردیر، چوخ کؤمکلیک ائله‌ییر بو جور مواردلرده. حسین جان، بالاجا بیر دنه پریا بالا واردی، تومور مغزیسی واردی. اونون عملینه پول ایسته‌ییرلر. دای عمل پولوسو یعنی. هارالیدیر؟ مرندیلیدیر دای پریا، هه؟ اهرلی. اهرلی، اهرلی نه فرق ائله‌ییر؟ ایرانلیدیر، بالاجا اوشاقدیر. اونون عملینه پول جمعله‌ییرلر. دوستلار زحمتینی چکیبلر، مبلغین چوخونو جمعله‌ییبلر. 250 میلیون زاد قالیر ایندی. اونون اوچوندور، باشیوادا اولالیم. یعنی او پول جمعلنسین، او بالاجا اوشاق عمله گئتسین. پریانی چاغیر، قوی اؤزو دانیشسین دای دوستلارلا، لطفاً، ماهان. پریا، اگر ائله‌یه بیلسن، گله‌سن، بیله‌سن، تصویرده توش قاچ. دوستلار، یا علی دئیین، یوللایین دوستلارینیزا، باجی قارداشلار. سلام، ایلقار قارداش. ایلقار، سلام، باشیوا دؤنوم. من، ماهان، دقیق پریا. اؤزون ده بیر دنه دوستلارا سلام وئر ده، دئنن ساغ اولون کی، منیم اوچون ییغیشیبسیز. بیر دنه سلام. ساغ اولون کی، منیم یانیمداسینیز. دئنن، آی عمی‌لر، آی داییلار، آی خالالار، منه پول وورون، من گئدیم بیمارستانا. باخ، بیزیم بو حسین آلمان، حسین انگلیسدن یازیبدی، 5 میلیون، من به افتخار تمام مادرها، روز مادر می‌زنم، سنه قوربان اولوم. حسین جان، ائله بو بالانین اؤزونه خاطر آدام وورار، گؤر نه گؤزل قیزدیر. سعید هفت‌ترانی. حسین جان، سنه قوربان اولوم، اونو کاش نقد ائله‌یه‌سن، بو گون ائله قوتولا گئده. هه. گؤر ایراندا فامیلدن، آشنادان واردی، اونا دئیه‌سن وورا، الله سنین ده نزید ائله، جاوانلیغیندان بهره‌مند ائله‌سین. اونو ائله الان یاریم ساعاتا ووراسان، سن اونو تؤکرسن ده حسابینا. لب آغریماسین. مطمئن‌دیر. آقای سعید هفت‌ترانی یازیبدی، 1 میلیون من زدم. باخ، پریا، من آدلارینی اوخویورام، سن تشکر ائله. بونلارین هامیسی سنین اوچوندور، ها، هئچ بیلیرسن. ها، هفت‌ترانی بیزیم محله اوشاغیدیر. دوستومدور منیم، اللری آغریماسین. بلی، او دا 1 میلیون ووروبدو. واقعاً چوخ ساغ اول. دوستلار، بو گؤزل بالا اوچوندور. باخ، آللاها خاطر، نه اولار؟ گؤرون، گؤزلری نه گؤزلدیر. ائله، اوغلوم، اوغلوم گلدی. جعفر، سن دانیش. آی، والله، هه. الله، سن دانیش، سن دانیش. ان‌شاءالله، ان‌شاءالله سنین ده پولون دوزه‌لر. گئدرسن، بیر دنه گلرسن ائوینه. هه، یا، عمل ان‌شاءالله اولاندان سونرا، دوزه‌لندن سونرا من ایرانا گله‌جه‌یم دای. ایرانا نمنه ایسته‌سن، سنه من بورادان آلیب گتیریرم. هر نمنه گؤیلون ایسته‌سه. منه دئیرسن، نمنه ایسته‌ییرسن. نمنه ایسته‌سن، سمیه باجی آلاجاق سنه. هه، دای سن الان منیم قیزیم اولدون. الله راضی اولسون. بوشووا سن دولانمام. هر نمنه دئسن، باخ، منیم پیشیکلریمدن سونرا هر نمنه ایسته‌سن، سنه آلاجاغام. آمما پیشیکلریمی وئرمرم سنه. آی الله. واقعاً، یعنی، بیر دنه پریا فرشته‌دیر، انسان تمامدیر. او قدر مهربان، دوزلو اوشاقدیر. و سمیه باجیم، اونو دا دئییم، آز سنّی‌ینن گؤزل هنرمنددیر. ها، بئله نقاشی‌لر چکیر کی، واقعاً، بیر دنه، مثلاً، 30 یاشیندا آدام اونلاری چکه بیلمز. گؤزل هنرمنددیر. ان‌شاءالله آینده‌سی گؤزلدیر. منیم ایلقار مرادی، ایلقار قارداشیم یازیب، من ده 1 میلیون ووردوم، آبجی. ایلقار، الله کؤمه‌یین اولسون، الله بالووو حفظ ائله‌سین، الله مالووا برکت وئرسین. آقای فرج. هه، ایلقار دا اوره‌یی یانان اوشاقدیر. ائله همیشه، واقعاً، سمیه‌جیگین اوزونه دئمیرم، الله بیلمیرم کی، ایشلرینه نجات وئرسین. هر سری بو جور خیر ایشلرده کؤمکلیک ائله‌ییرلر. باشیوا دولانمام. چه قارداش اولا، چه اؤزو اولا. چوخ هامیمیز اینسانیق دا، بیزیم بیر-بیریمیزدن سونرا کیمیمیز وار؟ الله سیزین ده اوره‌یینیزین مطلبینی وئرسین، اونو دئیه بیلرم. باشیوا دولانمام. بلی. نه گؤزل، نه گؤزل. دوستلار، یا علی دئییر، جعفر، بیر دنه سنین دوستون وار، آقای فرجخانی. او دا یازیب، مبلغی واریز شد. دئمه‌ییب نه قدر، آمما او دا کؤمکلیک ائله‌ییب. من اوندان دا تشکر ائله‌ییرم. هشت‌رودلودور، یازین. پیشیک. پریا، پریا، او پیشیگی ساخلا منه، او عکسی هئچ کسه وئرمه ها. Yeah. سمیه بابا. خوب، عزیز یولداشلار، سیزین باشیزا من دولانیم. هر نه قدر ائلیه بیلسز، ایسته‌ییرم ائله در، نه جور دئییم، یاریم ساعاتدان آز بو اتفاق دوشه کی، 2 میلیاردی ییغاق، دؤوره هم بورادان هامیمیز شاد گئدک. باخ، آغا، 10 مین، 50 مین، 100 مین، هر نه قدر توانینیزدا واردی، بو گئجه، یعنی، بیز پریانی سؤیوندوره‌جه‌ییک. گؤزل هنرمنددیر، واقعاً هنرمنددیر. اونو دا منه ساخلا، پریا. نه قدر پیشیک چکیبسن، هامیسینی منه ساخلا، من آلاجاغام سندن. باخ، آقای سجاد فینچ یازیبدی، مبلغی وارد شد. سنه قوربان اولوم، چوخ ساغ اول. منم 500 زدم، عکسشو فرستادم. مبل مانکرالدی، نه‌دیر؟ چوخ ساغ اول. باخ، لایودا الان 1150 نفر آدام واریق. سیزه قوربان اولوم، بیر لایوی پایلاشین. بیر ده کی، دور، او پیشیگی ده منه ساخلا. آغا، من مشتری‌یم اونون عکسلرینه. Yes. پیشیکلرین بیر-بیر دوره نه قشنگ چکیب، والله. پریا، بیلیرسن نه ائله؟ ماهان، او پریادان پیشیکلرین هامیسینی آل، گیرن منه ساخلا، خواهش ائله‌ییرم. منیم هئچ کسه وئرمه‌سین. خوب، دوستلار کی، باشدا دولانیم، یا علی دئییم، نئچه اولدو واریزینی گؤرسک، گؤرک، هامی وورور. موجودو گؤرسدین، موجودو گؤرسدین. آقای یوسف عباسپور، او دا ووروب مبلغ. موجودوموز الان 1 میلیارد 800، 200 میلیون قالیر الان. آ، 200 میلیون. دوستلار، سیزه من 200 میلیون قالیر. دایان، قوی دئییم، وورسونلار. الان بیز گلندن دئییرسن 200 قالیر، نئچه بو؟ یوخ، دا 250 ایدی. بیز گلنده 250 ایدی، جعفر. علیرضا رضوی 200. آ، بؤیوک. علیرضا رضوی یازیب 200 مین. بلی، ایکی بسته سیگارین پولودور دای، سیروس قارداش، الله سنین ده کؤمگین اولسون بورادان. دوستلار، 1200 نفر لایویمیزدا آدام وار. بیر نفر دئییر کی، منه جواب وئر، من وورورام، گلمیر، اونو اؤزون ده قئید ائت. یولداشلار، او کسلری کی، واریز ائله‌ییرلر، واریز ائله‌یه بیلمیرلر، اونلار آپلا وورورلار. آپلا وورماساز، بقیه همراه بانکلارلا، ائله او بیری اپلیکیشنلری کی واردی، اونلارلا واریز ائله‌یه بیلرسینیز. و یا اگر احیاناً یئنه ده اوندان وورا بیلمه‌سز، آخیر پستوموزدا باباسینین دا شماره کارتینی قویموشوق، پریانین اؤزونون ده شباسینی دا قویموشوق. اونا دا واریز ائله‌یه بیلرسینیز. خوب، بیر دنه ده داخل پرانتز عملینه لازیمدیر. تومور مغزیسی واردی. عملی اوچون پول جمعله‌ییرلر. ماهانگیل جمعله‌ییب قوتاریبلار، مبلغدن فقط 200 میلیون قالیر. اودور، باشینیزا دولانیم. من، حسین یازیب 5 میلیونو من صبح وورورام، جعفر. صبح می‌فرستم. چوخ ساغ اولون، یولداشلار. باشدا من دولانیرام. پریا، گل، داستانی اولدن بیر عزیز گلنلره من بیر سئیرده توضیح وئریم. پریا. چوخ، باشین دا گؤرستگینن ده اونون. هه، گؤرست. ائله اؤزو گلسین، اؤزو دانیشسین دا، من لال اولورام دا. خوب، عزیز یولداشلار کی، لایویمیزا تازه تشریف گتیریبسیز. بو مبلغی کی ییغیریق، پریا باخین، بیر 2 ایلدیر تومور مغزی ایله درگیردیر و 2 ایلدیر کی، مراحل درمانیسینی باشلاییبدیر. و خانواده‌سی، آتا-آناسی واقعاً ائله دار و ندارلارینی ائله ساتیبلار و بونون عملی یولوندا خرجله‌ییبلر. ایندی بو آخیر عمللریدیر. و 2 میلیارد بونون هزینه‌سیدیر. هزینه‌ی، او بیریسی، آدی نه ایدی عملین بیرینین؟ عملین بیرینین آدی نه؟ رینوپلاستیک اولدو، یوخ کی، من. جراحی پلاستیک، بیری تومور مغزی اولموشدو، او بیریسی ده خوب. هه، بیری جراحی پلاستیکدیر و حالا او بیریسی ده بیر آیری. خوب، ایندی بونلار روی هم رفته 2 میلیارد پول نیازدیر کی، حدوداً آذربایجان میللتینین، غیرتلی میللتیمیزین وجودو ایله دوننلری 24 ساعاتین ایچینده 1 میلیارد ییغیلدی. ایندی الان 200 میلیونوموز قالیر. 800 میلیون دا بو گون ییغیلیب، 200 میلیونوموز قالیبدیر. سیزین باشدا من دولانیم. الینیزدن هر نه قدر گلیر، آغا، 10 مین، 100 مین، 500 مین، هر نه قدر توانینیزدا واردی، واریز ائله‌یین. باشدا من دولانیم. واریزلر ده گلدی ائله‌یدی. ماهان، الان لایویمیزدا 1244 نفر وار. ائله بو الان لایودا اولانلار هره‌سی 100 مین وورسالار، نه قدر ائله‌ییر؟ 100 میلیون ائله‌ییر. قیز منه پیشیک چکیر، بو. بونا قوربان اولوم. هنرمند تمامدیر. ها، بلی، پریا، سنین جیگرین قاداسین آلیم. او پیشیکلرین هامیسینی منه ساخلارسان. دوستلار، نه اولار، آللاها خاطر، بیر لایو پایلاشین. بیر ده کی، الان 1200 نفر ده. 100 مین ده بیر کؤمکلشیب وورسون. بیر دنه 100 مین وورسون. سال همیشه ده گؤرسک کی، ائله اولار. بلی، بس. دوستلار، باشدا من دولانیم. لایوی هر نه قدر ائله‌یه بیلسز پایلاشین. هنرمند تمامدیر ها. یعنی بیر دنه اینسان، بیر دنه او قدر مبلغدیر. معلم اؤزو گلسین، اؤزو اینجیمه‌سه دئنن گلسین، اَیلشسین اورادا. فریاد، دور کی، اوتور بورادا. دور کی، اوتور بورادا. قاچ، اوتور. فریاد، بیلیرسن، الان بو لایوداکی بئله اینسانلار هامیسی سنی تانیدیلار، سنی چوخ ایسته‌دیلر. سنه خاطر اللریندن گلن ائله‌یه‌جکلر. اولماسین، قارداش، الله شووا نجات وئرسین. دوستلاردان یازیرلار، پول ووردو. فاضل قارداش یازیب، ایکی، نه نئچه دنه صفر، ریال، هم منیم. الله سیز اونو یازین، 100 مین، یا 200 مین، یا 1 میلیون دنه فاضل. صفری من نه جور ساییم لایودا؟ اونون اللرین آغریتماسین، سنه قوربان اولوم، فاضل قارداش. فریاد، فاضل قارداش دا سود قاتیق زاد ساتار. گئدیب اوندان سود قاتیق دا اؤزووه آلارسان. بال کرز زاد. اؤزو یئییب یوغناییب، بوینون بو یوغونلوق ائدیر. مهران، حسن عمی‌یه دئنن پیام قویسون بورادا، من گؤروم، درخواست وئریم، چکیم اوسته. 10 میلیون ووران دا وار، وئرن. ها، 10 میلیون دا ووران، 10 میلیون ووران دا واردی ها، اللرینیز آغریماسین. سیزین باشدا من دولانیم. الله قارداش، ایشینه نجات وئرسین. الله بیلمیرم، اوره‌یینین مطلبین وئرسین. دوستلار، بیر دنه فیلیکله‌دیر ها، سیزین باشدا من دولانیم. بو گئجه، یعنی، هامیمیز بورادان سؤیونوب، یعنی، بیر آذربایجان جشنی توتاجاغیق. باخ، بونون مبلغی ییغیلسین، گئتسین عمله، هامیمیز سؤیونک. ان‌شاءالله. 120 نفر، هر بیریسی 200 مین وورسا، 240 میلیون ائدیر. آقای باقر بدرش، بدری، بدری، نمنه ده اوخویانمادیم. دوز دئییر، آی باشیندا دولانیم، وورون. ابوالفضل، منیم بو دوستوم بیر ذره خانیم. باخ کی، اؤزونون، اؤزو ده، مثلا، ائله سیز دئین وضعی یاخشی دئییل، آمما الیندن گلن جعفر ووروب، منه عکسینی آتیب کارتین. بو خانیم نه قدر کؤمکلیک ائدیر. آی الله. دری باشیوا سنین دولانلام. ماهان، صادقا سلام یئتیر. ائشیتدی اؤزو. خوب، عزیز یولداشلار، بیر دنه موجودو گؤرسه‌دیریک. 1 میلیارد 740 میلیون، بو بیری کارتدادیر. اؤیدک ده واریزلریز پشت سر هم گلیر، او جور کی گؤرورسوز. 1 میلیارد 740، 80 میلیون دا او بیری کارتیمیزدادیر. اؤیدک ده واریزلریز گلیر. ائله حدوداً بیزیم 170 میلیونوموز زادیمیز قالیر. باخ، یعنی ال-اله وئرین، ائله قورتارسین. باشدا من دولانیم. جعفر، دوستلار، بیر دنه ده منیم، بیر دنه ده بو آغادا وار. 10، آلتی دنه صفر. نئچه اولور بو؟ 1 میلیون اولور. 10، آلتی دنه صفر. 1 میلیوندور، 1 میلیون. بو پیجین صاحیبی، بونون اوغلو تصادف ائله‌ییبدی. ولی بو، بو جور خیر ایشلرین هامیسیندا کؤمک ائلر. الله بونون اوغلون، الله اونون اوره‌یینین مطلبین وئرسین. الله امام زمان سنه اوزون عؤمور وئرسین. واقعاً ساغ اول. کلاً نمنه کؤمکلیک لایو اولسا، بو یوللاییر ها. وای الله، نه قدر گؤزل اینسانلاریمیز وار بیزیم. الله سنه چوخ شوکور. دوستلار، سیزه اوره‌ییم قوربان. چوخ ساغ اولون. باشیدا دولانمام. واقعاً، الله کؤمه‌ییز اولسون. بیر دنه ده خانیملار، آغادیر، خانیمدیر، قوی بونو آتسین. اوره‌ییمسن، قارداش، سیزه قوربان اولوم. آغا، باشیدا من دولانیم. اؤزومه وظیفه بیلدیم. اؤزومه وظیفه بیلدیم. آذربایجان بالاسی اولدوغو اوچون گلدیم لایوا. سیزین هامینیزین آیاغینیزین توپراغی. جعفر، بیر دنه ده دوستلاردان، بو نه قدردیر؟ 200 میندیر، هه. گؤرک. سنه من قوربان اولوم، آقای علی آریا. الله کؤمه‌یین اولسون. واقعاً چوخ ساغ اول. الله مالیوا برکت وئرسین. ائله الله بیلیر، اؤزلری نه کاسیبدیلار، آمما گؤر نه وضعده کؤمک ائله‌ییرلر. واقعاً ساغ اولون، سیزه قوربان اولوم. او دوستلار کی، یازیرسینیز، بیزه خاطر یوخ، باشیوا دؤنوم، پری‌یه خاطر. الله گؤرستمه‌سین، الله هئچ نه‌یه گؤرستمه‌سین. اونون الان بیزدن سونرا هئچ کسی یوخدور. ساغ گلسین پریانا، دئنن بیر شئی عکس پریا، قاچ گل، پریا، قاچ گل. قوی نقاش گؤرسدیر. قوی نقاش گؤرسدیر، گل. هه، هه، نئینک، نئینک. سمیه باجی. یا علی دئیین، سیزه قوربان اولوم، یا علی دئیین، اوشاغی پولون جمعله‌یک، گئتسین عمله گلسین ان‌شاءالله. الله ماماسینین، باباسینین دا کؤمه‌یی اولسون. عزیز یولداشلار، حدوداً ائله 150 میلیونا یوخونلاشمیشیق ها، چوخ آز قالیر. 150 میلیون زاد قالیر. ال-اله وئرین، ائله قورتارسین، باشدا من دولانیم. قورتاراجاق ماهان دا، پریانا الان هامی گؤردو. پریانا هئچ قویمازلار کی، اونا بیر ضرر گله، بیر دنه پولدان ساری. لایوداکی اینسانلار قویماز، نگران اولما. اوره‌ییم سیزه قوربان. ائله باخا-باخا بئش نفره ده لایو یوللایین، گلسینلر. او کسن کی، الی جیبینه چاتیر، سیزه قوربان اولوم. خانیم تورکو 730 یازیبدی، 200 مین بیز وئردیک. الله کؤمه‌یین اولسون، اللریندن اؤپورم. باشیوا سنین دولانمام. الله 500 میلیون، 500 مینی وار، 500 میلیون وئرسین. نؤکرم، قارداش. سلام. الله سیزه برکت وئرسین. یارینی دئیک، گؤرک نئینیر ان‌شاءالله. بیله‌سن ائله دئدیم، اینستا باغلایام، یاتام یولدا گؤردوم، لایو گلدی. چای گلدی ده. دئییم، قوی قالسین. یاشاسین. دوستلار، یارینی دئیین. سیزه قوربان اولوم. پریا، داغیستان سوروشان وار. گل بورا، من بیر سئیرده دئییم، پریا. فرید 1361 یازیب، من 1 میلیون ووردوم، ببخشید. یوخ، بابا، چوخدور، الله مالیوا برکت وئرسین. علی، سلام، پریا. پریا، سنه ایسته‌ین چوخدور، بالا. پریا، بیلیرسن نه ائلرسن؟ ان‌شاءالله عملدن سونرا سنه بیر دنه پیج آچاریق، نقاشی‌لری قویارسان. سونرا نقاشی‌لری قویارسان، اورادا گؤرن سنین طرفدارلارین گلر فالو ائلر ده. یاخشی بلاگر اولارسان. آنام دئمیشکن، بلاگر. یعنی، گئتسین عمله گلسین. اؤزوموز پیجین ووراجاغیق، نقاشی‌لری قویاجاغیق اورا، هامیمیز باخاق اورادا. باخ، بونو عمل هاردا اولاجاق، ما، تهراندا؟ تهران. تهران. ها، نئینر، ان‌شاءالله ساغ گئدر، سلامت گلر. آللاهین کؤمکلیگی ایله. عملده، پریا، عملدن ده قورخورسان، یا قورخمورسان؟ قورخمورام. بو جانین قاداسین آلیم دا، قورخما کی، ان‌شاءالله گئده‌جکسن، یاخشیلاشاجاقسان، قاییداجاقسان ائوینه ده، ماماگیلین یانینا. آمما بیزله یئنه ده دانیشاجاقسان ها، منه پیشیک عکسی زادی چکه‌جکسن. نییه؟ هئچ زاددان قورخماز. لوتودور بیر دنه، لوتو، واقعاً دئییرم ها. پایلاشین، سیزه قوربان اولوم. بو سیکتیری باغلی‌یا خاطر، آللاها خاطر، لایویمیزی پایلاشین. الینیزدن گلن قدر، گوجونوزه قدر پایلاشین. بیزه قالمیر، ائله ان‌شاءالله 150، 170 قالیر. بیر دنه ییغیلسین. اونلاردان جعفر، بیر دنه ده بیزیم بابکه پول ووروبدو. خانیم رقیه بخشی. دؤرد، آلتی دنه صفر. اولور 400 مین. بو خانیم دا ووروب، پریا. سنه قوربان اولوم، دوستلار، اللرینیز آغریماسین. الله کؤمگینیز اولسون. پریا، مردم سنین خاطرینی چوخ ایسته‌ییرلر. سنه خاطر چوخ ائله‌ییرلر. دئنن هامیسینین الیندن. باخین، بیر، پریا، بونلار هامیسی، باخ، 1300 نفر الان لایویمیزدا آدام وار. بونلار هامیسی سنه گؤره بورادادیر. هامیسی سنی چوخ ایسته‌ییر. بلی، هئچ بیریسی هئچ نه جعفری ایسته‌ییر، نه منی. بیر دنه سنین گؤزل گؤزلرووه خاطر مردم لایوی پایلاشیر. و مردم کؤمکلیک ائله‌ییر سنه. خوب، عزیز یولداشلار، باشیزا من دولانیم. بیر سری‌ده یا علی دئیین ها. اونلار کی، اصلاً ائله قبلاً واریز ائله‌ییبدی، بیر سری‌ده وورسونلار. آغالیق ائله‌یین، منیم باجیلاریم، منیم قارداشلاریم. چوخ آز قالیر، باخ، 150 حوالی‌سی قالیر. یعنی، واقعاً بیر دنه بؤیوک افتخاردیر بیزه کی، سیزین کیمی مردوموموز واردی. خوش‌قلب، مهربان حددن آرتیق. یعنی، سن کی، تمام قویوبلار، سمیه باجی. بو، بیلیرم. چیراغا گون گئجه‌دن کی، پوستو پایلاشمیشیق، بیر آی سوره پوستوموزو استوری ائله‌ییبلر. هر لحظه یوزلر نفر پوستوموزو پایلاشیبدی، اوندان واریز ائله‌ییبلر. ان‌شاءالله ائله یاریم ساعاتاجان پریانی بورادا سؤیوندوره‌جه‌ییک هامیمیز. ان‌شاءالله. بورادا بیر دنه خانیم فاطمه MOK یازیب، «تو رو خدا لایو گدایی رو جمع کنید.» فاطمه جان، بو پریانین، بو گؤزل بالانین وقتی پول مشکلی واردی، عمل ائله‌ینمیر و بو مندن، ماهاندان، جعفردن، لایودا اولان دوستلاردان سونرا کیمی واردی؟ و گرک لایوی قویاق جمله‌یه‌لر ده، اوره‌ییم وار. دئنن الله اوشاغین باشینا گتیرمه‌سین. یوخ، الله، هه، ائله‌مه‌سین. گتیرسه بیلرسن دونیانین هاراسیدیر. بلی، الان بونلارین چاره‌سی یوخدور، گلیبلر بیزه. مثلاً، مردوما یالواریرلار دا. آی، الله هئچ ننه‌نین بالاسینی مریض ائله‌مه‌سین. او الان من پریانین ماماسینی بیلیرم. آند اولا اللها، گئدر چادیرا اؤپر، دیلنر ده حتی بالاسینا خاطر. یئمن تومنی یوخدور کی، من به خاطر الله، به خاطر بو قیز گلمیشیک بورا کی، آذربایجان میللتین هامیسی، من آیاغین توپراغی‌یام. بلی. بالا کؤمکلیک ائله‌سه، قوتولوب پول. بلی، اللها خاطردیر. خوشنمایی‌یه گلمه‌میشم کی، سیزه قوربان اولوم. منی ائله بئش نفر تانیییر. فقط به خاطر الله، به خاطر بو چیققیلی بالامیز، ائله بیل اؤز بالامدیر. نه فرق ائدیر؟ بیر ده گدایی لایودا اؤرورم، قوربان. دای بونلارین تنها امیدی، مثلاً، بیزلریک. دای سیزلرسیز. مثلاً، سیزین کیمی اینسانلارا کؤمک ال آچیبلار. اونا خاطر گدایی دئمه‌یک بونا. بیز بیر-بیریمیزین الیندن توتماق دئیک. باشیوا دولانیم. جانیمسیز منیم، آیری جور فیکیر ائله‌مه‌یین. باخ، گؤر، حئیف دئییل، گؤزل بالا بیر دنه پولدان ساری باشینا بیر ایش گله. آدامین ویجدانینا نه گلیبدی؟ آدام هئچ راضی اولار؟ عزیز یولداشلار، بورادا بیر تعدادینیز شبا ایسته‌ییبسیز. باخین، بیر، بورادا ائله‌یه بیلمه‌ریک ده، بیر دنه شماره کارتدان اضافه، بیر دنه ده بیر آیری پین ائله‌یک. شماره شبا، الان اگر گئتسز منیم آخر پستوما، اورادا واردی. هم اؤز شماره شباسی واردی، هم ده باباسی ایله شماره کارتی واردی. ائله‌یه بیلرسینیز، واریز ائله‌یه‌سینیز، سیزین باشدا من دولانیم. چوخ آز قالیر، ائله 100 حواله‌سی، 150 حواله‌سی قالیر. باخ دا، یعنی، بیر ذره ده همت ائله‌سز، باشلامیشیق. ائله بیل بابک ده ووروبدو. بابک منه ووروبدو. هه، بیلدیم، آبجی، گؤردوم دایرکتی. رقیه بخشی. بو دا فاضل قارداشینکیدیر. فاضل قارداش، 26000. فاضل قارداش، اوره‌ییم سنه قوربان. الله بالووو ساخلاسین. الله مالووا برکت وئرسین. خانیم رقیه بخشی، الله قایننه‌وه رحمت ائله‌سین. یازیب قایننه‌مین احسانیندا وئردیم. واقعاً چوخ ساغ اولون، دوستلار. خوب، بیر دنه ده بیر سؤز دئییم. اونلار کی، واریز ائله‌یه بیلمیرلر، آپلا وورماسینلار ها، آپ ادا وئریر. ائله اصلی همراه بانکلارلا ائله‌یه بیلرسینیز، واریز ائله‌یه‌سینیز کاملاً راحت. هه، 200 تومن واریز یوخ. اوره‌ییمسن، قارداش، بؤیویومسن. ها، الله باشینیزا دولانیم. سنه دئیرلر. سنه قوربان اولوم، شهاب. مینیزه میلیون وئرسین. 1000 تومنیزه میلیون وئرسین. الان، الله سیزه نجات قالیر، وئرسین. ماهان، نه قدر قالیر بیر دنه؟ یاشاسین آذربایجانین غیرتلی میللتی، یاشاسین. یا، او بیر بو شینجه شهر اوشاقلاری، موغان اوشاقلاری، اورمیه اوشاقلاری. آغا، رامین یازیبدی، منم 500 تومن ووردوم. الله شفا وئرسین، از بیله‌سوار موغان. الله بالووو ساخلاسین. عباس قارداش، ان‌شاءالله بو گئدیب، بو عمله گئدیب قئییدندن سونرا من ده هماهنگ اول، من ده گلیم هره. شادلیق ائله‌یک ان‌شاءالله. 1 میلیارد 260، 800 ده اورادا وار. تقریباً 80 دا اورادا وار. 1 میلیارد. خوب، بیزیم الان 150 میلیونوموز اسکیکدیر. حسن آغا، نؤکرم. یاخشی. باخ، دوستلار، سیزه قوربان اولوم. 1266 نفرسیز ده. بو، اولاً بو لایوی یوللایین دوستوزا، کتده اولان دوستلارینیزا. کتده اولانلار اکثراً یئرلی، قویونلو، قوزولودورلار، پوللودورلار. 5 تومن فردا بیر دنه اسماعیل دلارام یازیب. اسماعیل، سنه قوربان اولوم. بیزیم بیر دوستوموز وار، اسماعیل. واقعاً ده بو جور مواردده چوخ کؤمک ائله‌ییر. یازیب 5 میلیون فردا واریز میشه. بیلیرم کی، واریز اولاجاق. بونونکی 100 درصددیر. جیگرین قاداسین آلیم، اسماعیل. اوره‌ییمسیز، قارداش. آغا، آی سعید یازیب کی، 100 میلیون یوخ. 100 میلیون وورسان کی، دا ایشیمیز تمامدیر ها، الیندن اؤپورم. واللهی، جعفر، سمیه باجی، بئله آداملار وار کی، قرآنا آند اولسون دئییرم. گلیب دونن بیر نفر پیام قویوب. بیر نفر پیام قویوب کی، ها، منیم دنه پرایدیم وار، مدل پایین. اگر مبلغده کم گتیرسز، شماره‌سینی زادین یوللاییب کی، مندن تماس توتدو، من پرایدیمی با کمال میل ساتیرام. بلی، یوخ، الله ائله‌مه‌سین، نئینیریک؟ دا ساغ اولسونلار، دوستلار وئریر. بو جور بیزیم مردوموموز واردی، بو جور غیرتلی میللتیمیز وار. واقعاً خوش گلدی، واقعاً ها. قارداش، سنه قوربان، هئچ، بو خانیم دا کارت به کارت ائله‌ییب، مجید یوللاییب دا، اوخویامیرام، آمما بیلمیرم نه جور رسیددیر، باخ، بو جوردور، بیلمیرم نه قدر ووروب، آمما الله کؤمه‌یی اولسون، مجید یوللاییب. آغا، بیر نفر، من اینگیلیسی اوخویامیرام، بیر نفر یازیب کی، 1 میلیون دا من ووردوم، تئزلیکله دوزه‌لر. آغا، الله شووا نجات وئرسین، قارداش. الله رحمتلرینی وئرسین. 300-ده بیری ووردو. آز تبریز. یاشاسین قوجا تبریز. نؤکرم، قارداش، اوره‌ییمسن. جریانیدیر کی، بالاجا اورادا پریا واردی. نئچه یاشی وار؟ 10 یاشی وار. پریانین 10 یاشی وار. هه، 10 یاشی واردی پریانین. عمل اولماغینا پول ایسته‌ییرلر. تومور مغزی‌سینه عمل اولاجاق. اونون اوچون بیزلردن سونرا، البته دئییرم، پولون مبلغینین چوخون ییغیبلار. بیز آخیردا گلمیشیک. بیزلردن سونرا هئچ کسی یوخدور. اونون اوچوندور، باشلادیلار. واریزلری گؤرست، دا بیر بالاجا گؤرست میللتین روحیه‌سی. آ، بیر لحظه واریزلری منه گؤرسدین، بورادا گؤرسدیم. آی جعفر، ماکودان 200 مین واریز ائدیب. آ، یاشاسین ماکو، باشیوا دولانیم، قارداش. یاشاسین ماکو اوشاقلاری. آقای علی ضیایی 200 مین ووروبدو. علی ضیایی، باشیوا سنین دولانام، الله کؤمه‌یین اولسون. رسیت یوللاییبلار ها، جعفر منه. نه گؤزل اینسانلار وار. ساغ اولسونلار. بورادا دوستلار، خواهشاً بیر ده هئچ اینانمیرام یالاندان یازان اولا. چونکی اوشاغین اینانمیرام، هه، او اینانمیرام، یازان اولماز. آغا، ائله 100 مین، 50 مین، گوجونوزه قدر ده الله سیزین، منظور دئییل، ایشینیزه، کسبینیزه برکت وئرسین. خانیم جعفرنژاد یازیبدی، من ساعات 12-ده ووراجاغام. سنه قوربان اولوم، خانیم جعفرنژاد. جعفر، او شماره‌نی اوخو دا، من اوخویامیرام. هوجام، اوخوسون، گؤرک نئچه‌دیر. یاخشی. آغا، 80 میلیون دا او بیری کارتیمیزدادیر. ائله‌ییر، حدوداً ائله 150 میلیون بیزیم ناقصیمیز وار. باخ، 150 میلیون ناقصیمیز وار. باشدا دولاندان، وارزی الان دایانیب، بیلمیرم، الان شاید آنتنی گئدیب، یا نمنه. ال-اله وئرین، بودور، باخ. 500 مین ووردولار دا، قشنگدیر دا. 13 اولاندا دایاناجاق. و فاضل قارداشین خانیمی دا سحر 200 مین ووراجاق. اللرین آغریماسین، باشیوا دولانان باجی. دوستلار، لایوی یوللایین، بو کی، برمودایا یوللایین دا، او چوخ کؤمک ائله‌ییر، او آز ائله‌میر، او ائله‌سه 20-30 میلیون ائله‌ییر. کیم؟ تشک برمودا، آقای علیزاده. عزیز یولداشلار، ساعات 12-یه‌جن بیزیم واختیمیز وار ها. 12-ده بیردن دایانیر دا، واریز ائله‌مک اولمور. امکانی اولسا، هر نه قدر ائله‌یه بیلسز، دایانمایین. ائله ایندیدن الینیزدن گلن قدر ها، 100 مین، 50 مین، هر نه قدر ائله‌یه بیلسز، واریز ائله‌یین کی، ائله الان لایودا 1300 آدام وار. هره‌سی 100 مین وورسا، 150، 100، نه قدر ائله‌ییر، الله سیزی حسابلار، من حسابینی بیلمیرم. ائله مثلا، سن 200 میلیون. 200 میلیون ائله‌ییر. 100 مین وورسا 200 میلیون. الله حاققی قورتاردی گئتدی. باخ، او عاغیللی آدامدیر، هر کس تئز حسابلادی. باشلانیب 100 مین هر اؤز وورون، قویون بو پول جمعلشسین دا، اوره‌ییم سیزه قوربان. ها، بیر نفر بینابدان یازیب کی، آقای فرزاد بیناب. 1 میلیون ووردوم. ها، الیندن اؤپورم، آقا فرزاد. چوخ ساغ اول. آقا فرزاد، اوره‌ییمسن، تبریزدن 1 میلیون. نؤکرم، قارداش، اوره‌ییمسن. آقای کاظم مهدوی یازیب ووروبدو، بیلمیرم، 3، 6 دنه صفر. الله امام زمان کؤمه‌یین اولسون. چوخ ساغ اول. ها، الیندن اؤپورم، چوخ ممنون. باشینیزا دولانیرام، دوستلار. واقعاً چوخ ساغ اولون. پریا، مردم سنی چوخ چوخ ایسته‌ییرلر. ها، گؤرورسن نه قدر کؤمک ائله‌ییرلر. بابا، ایشته دایرکته باخ، سمیه. باخیرام من، الله. باخ، سمیه. سمیه‌یه دئییرم، باخ، پریا. پریا، هئچ بیلیرسن مردم سنی نه قدر چوخ ایسته‌ییر؟ منیم سنده طرفداریم یوخدور، والله. سن شانسلی قیزسان، ماشاالله. بودور، بو اَیری نفر گؤرورسن، اَیری دوزدور زادی، گؤرور بو طرفداری یوخدور اصلاً. آغا، ان‌شاءالله هر یئره بو زندگی یعنی، پریا بیر آیری جوره خوش‌قلب، مهربان، حددن آرتیق ائله، واقعاً انسان تمامدیر. سمیه، نه گؤزل قیزدیر. گؤزلری زادی چوخ گؤزلدیر. ان‌شاءالله پریا بؤیویه‌جک. پریا، یئکه‌لنده نمنه اولاجاقسان سن؟ دؤکتور اولاجاقسان. دؤکتور. نمنه دؤکتورو؟ گؤز دؤکتورو، جعفر دئمیشم. یاشاسین میانا اوشاقلاری. ساغ اول، اللرین آغریماسین. 1 میلیون میانادان ووروبلار. هئچ کسدن پول آلمایاجاغیق. نه‌دیر؟ نه‌دیر؟ پریا، پریا. نه‌دیر؟ بو دئییر کی، دئییر، دؤکتور اولاجاغام، قلب دؤکتورو. هئچ کیمدن ده پول آلمایاجاغام. هه، بلی، بلی، اؤزو چوخ کاسیبچیلیق چکیب، اونا خاطر. سیزه، من هئچ فیلم یوللاما کی، الله‌سیز، فیلمه باخامیرام، عکس یوللا، باشیوا دؤنوم. فیلم یوللاما. پریا، بیلیرسن نمنه‌دیر؟ الان لایویمیزدا 1380 نفر، 1390 نفر سنه باخیر. لایودا اؤزون دئنن، دوستلار، هر 100 مین منه وورسونوز، بو گون الان بیر ربعون ایچینده بو پول جمعلشر، من گئدرم، عملیمی اوللام، یانیزا دؤنرم. اونو دئنن، قوی دوستلار، سنین سؤزو یئره سالمازلار. من ده دینمیرم، جعفر ده دینمیر، اؤزون دئ. قوی امید اؤزو دئ، ماهان دئ. دئ. میکروفونو باغلا، جعفر، اکو اولور. دئ، دئ. حاجی، بو سنه فاضل ووراجاقلار. دئییرم کی، هامینیزین الینیزدن اؤپورم. دئ، دئ، دئ. دئ، بئله مدرسه‌ده نئجه معلم دئییر؟ من نه دئییرم، دئ. دئ، عمو، عمو، سیزدن خواهش ائدیرم. هر از 100 مین تومن وورون، من گئدیم شنبه عمله. دئ. دئ. قیزیم. خواهش ائدیرم. چوخ اوتانالدیم، چوخ. یوخ، اوتانما، پریا دا، بئله آدام سنه خاطر جمعلشیر. گؤتور بورادا دانیش. اوتور، بلی، سن گئت اورا، دئیه‌سن، گئت اورا. بیر دنه بورادا دانیش. ابوالفضل، شهاب، اللرین آغریماسین، باشیوا دولانما. سلام. سلام، سلام، آقا جعفر. سلام، سمیه باجی. سلام، باشینا دولانما. فالوورلردن خواهش ائدیرم، بیزی ترک قویماسین. بو عزیز گئجه‌ده کی، الان بیر ساعاتدان سونرا بورادا هاوادا دا. نفره 100 مین، 200 مین. هامیمیزین غیرتینه من قوربان اولوم. باشیندا دولانما، آز قالیر دا، آللاها شوکور، آز قالیر، جمعلشه‌جک. ان‌شاءالله بو میللت بیزیم، همیشه میللت بیزیم دالیمیزدا دایانیب. بلی، بلی، ساغ اولسونلار. هامیمیزا من قوربان اولوم. کم قویمایین، باخ. نفره 100 مین، 200 مین. هانسی الیزدن وئرسز، او الیزدن ده 1000 برابر قاییداجاق. 100 درصد ائله‌دیر، ها، 100 درصد ائله‌دیر. ان‌شاءالله کی، آللاه 1000 برابرین سیزه وئرسین. آ، باشینا دولانام. هر نه قدر ائله‌یه بیلسز، یا علی دئییب کی، صادق، 130 زاد قالیر. 130 میلیون کمیمیز وار، باخ. ان‌شاءالله کی، صاباح اؤزوموز آپاراجاغیق. پولون تؤکک دؤکتورون حسابینا کی، بیزه واخت وئرسینلر کی، آپاراق، پریانی عمل ائله‌سینلر. شنبه عمل ائده‌جک. کم قویمایین، باخ، کم قویمایین. بیز گرک بیر-بیریمیزین دالیمیزدا دایاناق. بلی. آللاه هئچ کسه یامان گون گؤسترمه‌سین. آمین، الهی آمین. ائله آللاه سیزین ده کؤمگینیز اولسون کی، نئچه گوندور بو بالاجا اوشاغا خاطر ائویزدن، چؤلوزدن اولوبسوز، ائشیگیزدن اولوبسوز. آللاه وظیفه‌میزدیر، وظیفه‌میزدیر. وظیفه‌دیر، همشهری‌دیر. به قول همزبانی. یوخ، ائله بالاجا قیزجاغیزدیر، نیازی وار، والله. پرچمیمیز اوچ رنگیدیر. آیری، آیری بیزیم پرچمیمیز یوخدور. بیر تورپاقداییق. دوزدور. لایودا اولان دوستلار، مجید بیر دنه سس یوللاییب، بونو آچیب، مجید ده کؤمک ائله‌ییب، مجید اؤزو آچیب. یاشاسین اهل اوشاقلاری، یاشاسین. آی ادریس، اورمیه، اردبیل، موغان. آغا، دوستلار، فرقی یوخدور. آذربایجان، بلوچستان، هرمزگان، لرستان، هامیمیزین بیر پرچمیمیز وار. هامیمیزین دا به قول رهبریمیز خامنه‌ای‌دیر. بلی، ایران بابا. دوستلار، آللاه هئچ کسه یامان گون گؤسترمه‌سین. ان‌شاءالله کی، دوستلار، بو دویون سیزین الیزدن حل اولور، باخ. دا قوتاردی، آز قالیر ان‌شاءالله. مجید، سنه قوربان اولوم، دوستلار. مجید ده پول ووروب، دئییر کی، سسینی ده ائشیتسینلر. ائشیتسینلر. ابوالفضل بالام جانی یوخوم دا. اولسایدی 500 وار ایدی، او مجید ووروب. گیرفتار ایدی. هامی دا آللاه 1000 برابر وئرسین. قارداش، آللاه آغریماسین. آغا، پریانین شماره کارتی آشاغیدا پین اولوب. نفره 100 مین، ائله‌یه بیلسز 200 مین، ائله‌ینمه‌سز لایوی یوللایین گئتسین. اونلار کی توانیندا وار، گلسین وارد ائله‌سینلر. سیزه من قوربان اولوم، کم قویمایین، کم قویمایین. میلیون ووردوم. نؤکرم، اوره‌ییم، آللاه جیبیوه، مالیوا برکت وئرسین. بلی. سیزه قوربان اولوم، باشینیزا دولانمام، دوستلار. بو لایویمیزی پایلاشین. باخین، تشک برمودا وار، او چوخ خیردیر. او آز ووران دئییل، آللاه رضاسی. دؤوره‌وریزده نه قدر تانیشینیز واردیسا، ائله دئمیرم چوخ ووران، بیردن آز وورانین دا من اللریندن اؤپورم. یوخ، دوستلار، فامیللرینیزه گلسین او بالاجا پری‌یه خاطر، جمعلشسین او بو اوشاغین پولو، بو گئجه دده-ننه‌سی راحت یاتسین، اوره‌ییم قوربان. تانیدی. پریانین ایسته‌ینی چوخ ایدی، آللاه شاهددیر. آللاه مهربان بیر دنه قیزدیر کی، گلیب یوخوندان گؤرسز، بیر دنه چوخ مهرباندیر. ائله بیل اؤز بالامیز اولار. ائله بیر بار فارسی دئنن لطفاً. بیر ده بیر نبی یازیب. بچه‌ها، 2 میلیارد هزینه عمل جراحیش بود. به لطف شما مردم باغیرت جمع شد. 130، 40 میلیون کم داریم. موجودی منه‌دیر. موجودونو دئنه. دئ، دئ، باخ، دئ. اوخو، وئر اورادا. جعفر، وحدت قارداش یازیب 1 میلیون منیم طرفیمدن وئر، من سنه سحر وورورام. 130 میلیون ناقصی. 130 میلیون. اگر ان‌شاءالله صاباحا قالسا من وورورام. آغا، کم قویمایین ها، پریانین شماره کارتی آشاغیدادیر. هر نه قدر توانینیزدا وار، 10 مین تومن، 20 مین، 100 مین، ائله‌ینمه‌سز لایوی یوللایین. از برنامه آپدان وورمایین. ائله‌یه بیلسز همراه بانکی، او بانکیدان وورون. و عابر بانکیدان وورون. آپدان وورمایین، آپ وورمور. او قدیم زامانین دیارباکیر. آلتینا تؤشکلر قویولور. خوب، سمیه باجی، سؤزون، صحبتین. یوخ، باشیوا دولانما. باغلاییرسان یعنی لایوی. یوخ، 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 بابا. یوخ، آرا. یوخ، فریانی چاغیر، دوستلارلا دانیشسین. فریاد، یوخ. باخ، هه، اوتور کی یانیندا. سن قویما دا. بیر آزدان سونرا گله‌جک. گل. نئینر؟ باشدا دولانما. باخ، اؤزو او طرفده لایو آچیب. دئیه‌جم، اون وئر لایوی. من به احترام آقا جعفر، سمیه باجی گلمیشم بورادا. جانیمسان، الله کؤمه‌یین اولسون. قوربانام. کئرم، سنه قوربان اولوم، بؤیویوم سن. آقا جعفر، سن ده بو جور ایشلرده همیشه وارسان. همچنین سمیه باجی. باشیوا دولانیم. سنه قوربان اولوم. من، بو مردم منی فالو وئریب، من مردمین نؤکری‌یم. بلی. باشیوا دولانیم. باشیوا دولانیم. ساغ اول، ساغ اول، ساغ اول. سنه یئتیشر. هئچ واخت دا ادعام اولمور. سن قیرغییا میندیره‌جه‌یم بو سئریده. الان دوستلاریم بیری یازیب، 1 میلیون ابوالفضل از تبریز، 1 میلیون الان زدم. شهاب پورمهر یازیب، سنین طرفیندن ووردوم. کارتی دییشین لطفاً، یا، بیلمیرم. بلی. خوب، عزیز یولداشلار. باشیوا دولانیم. عزیز یولداش، آقای نادر غفاری، یا، 200 مین ووروب. آقا نادر، اللریندن اؤپورم. چوخ ساغ اول. ساغ اول، همشهری، یاشا. ساغ اول، نؤکرم. عزیز یولداشلار، پریانین شماره کارتینی آشاغیدا قویموشوق. و جمعاً 4 گون زاد بیزیم مهلتیمیز واردی. حالا ائله 24 ساعاتین ایچینده دونندن بری 1 میلیارد ییغدیق. ایندی الان 850 میلیون دا بو گون ییغیلیب. ائله 130 میلیونوموز زادیمیز ناقص. و همت ائله‌سز، آغالیق ائله‌سز، هامیسینی ییغاق، قوتارسین، گئتسین. بو گئجه بورادان هامیمیز الی دولو گئدک. الله شاهدی، پشت صحنه‌ده الان 20-30 نفر آدام وار کی، ائله هامی ائله همزمان گودور کی، سؤیونک ده، نه بو گئجه. آقای حمید موسوی یازیب، از طرف سمیه باجی، آستاندوزدان 500 ووردوم. الله کؤمه‌یین اولسون. بالون وارسا، الله بالونو ساخلاسین. الیندن اؤپورم. گؤزوندن اؤپورم. سنه قوربان اولوم. جعفر، سمیه، 200 مین من زدم. الله سنین ده کؤمه‌یین اولسون. واقعاً چوخ ساغ اولون. الله سیزه نجات وئرسین. الله هامیسی. خوب، سمیه باجی، 120 میلیون ناقصدیر. آی، جان، جعفر، پول ییغیشدیر، اوینایاجاقسان ها بیر دنه. شینقیلی نانای آچارسین، جعفر اوینار، پول جمعلشسین. ان‌شاءالله. واقعاً جمعلشسین. جمعلشسین، جعفر، چابیر، شینقیلی اوینارسان، شینقیلی ایله اوینارسان، قادالیم. خوب، لایویمیزدا آقا میلاد وار، تراکتورچو. واقعاً ائله اول گوندن ائله سیزین اؤزونوزه تای سنگ تمام قویوب. آقا میلاد، تشکر ائدیرم تلاشلارینیزدان. پریا جعفر. گلم، قارداش، الله سیزه نجات وئرسین. الله. 200 مین زدم از پریا قیز. پریا قیز، سن شانسلیسان، ماشاءالله. مردم سنی چوخ ایسته‌ییر. بئله پول یاغدیریرلار، باخ. بیلیرسن. سلام میلاد. واقعاً طرفدارین چوخدور سنین. سن چوخ معروف اولدون. وحدت، وحدت، سنه قوربان اولوم. 1 میلیون سنین الینه، 500 ده وورموشام، 500 ده یئنه اؤز الیمدن وورورام. آقا مدد یازیب کی، مدد 63، 63. منم 100 تومن زدم. آقا، الیندن اؤپورم. سنین باشیوا من دولانیم. چوخ ساغ اول. ان‌شاءالله بو گون ییغیشدی، ییغیشدی. ییغیشمادی، وحدت. میلیون یاریم وورورام، فیشینی وئریرم سنه، گؤررسن. ها، دوز دئییر، شهاب دئییر، پریادان سونرا کابی‌یه پول ییغاریق، عمل اولار، گؤزو ایریدیر. دوز سؤز دئییر، قشنگ دئییر. آیری، یئنه آیری آداما وورور. آمما کلاً پریا آیری. عزیز یولداشلار، لایویمیزدا 150 میلیون ایسته‌ییرلر. عزیز یولداشلار، لایویمیزدا اضافه شماره کارت یوللاییرلار. به هیچ عنوان او بیری شماره کارتلارا واریز ائله‌مه‌یین. فقط و فقط به نام پریا عابدی واریز ائله‌یین کی، بورادا پین ائله‌میشم. ائله‌ییرلر، یوخ، بیلرلر، دوستلار. آقای پرویز 50 تومن به خاطر سمیه باجی واریز شد. الله کؤمه‌یین اولسون. کبیر حاجی‌زاد 200 تومن من زدم. الله مالیوا برکت وئرسین. باشیوا دولانام، چوخ ساغ اول. نصیری میانادان یازیب کی، 200 مین ووردوم. آی نصیری، الیندن اؤپورم. چوخ ساغ اول، قارداش. باشیوا ساغ اولسون. یوخ، میانادان دا ائله کؤمکلیک ائله‌ین چوخدور. منیم اوچ-دؤرد دنه یولداشیم وار، میانادان ووروبلار. بلی، ساغ اولسونلار. عزیز یولداشلار، همت ائله‌سز ائله قورتارمیشیق ها. یعنی دسته‌جمعی بورادان ائله قورتاریق گئدک. خانیم رقیه عبادی یازیب کی، 100 مین ووردوم. ملتدن ده گلدی اس‌ام‌اس. 300 مین تومن ملتدن، سهیله خانیم. 300 مین تومن منه ارزدن ووردولار. 002 یازیب 1 میلیون ووردوم. اگر یئنه آز اولسا، صاباح یا 5 میلیون، یا 10 میلیون وورورام. الله مالیوا برکت وئرسین. ساغ اول، جعفر، سلام، دای قویورام، من پیشیگیمی گؤستریم. خوب. فریاد، نفسینی چکه بیلرسن؟ وار، بیر لحظه قوی اوزونو دؤندریم. بو یانا آییبدیر، دالی گؤرسنمه. وئرمه‌ییم. گل. بونو چکه بیلرسن، فریاد؟ هه؟ چکه بیلرسن. قول وئریرسن. عزیزیم، منه اوشاقلاری، نؤکرم. قول وئریرسن، بونو چکه‌سن. چکرم. باشیوا دؤنوم. چکرسن، ماهان عمی‌یه، ماهان عمی منیم دایرکتیمه یوللار. چک، یوللا، من وئریم. خوب، عزیز یولداشلار کی، لایویمیزا تازه قوشولوبلار. من بیر دنه من ده ساندویچ. جانیمسان. فریانین، فریا 2 ایلدیر کی، تومور مغزیسی واردی و حدوداً ائله 2 ایلدیر کی، مراحل درمانیسی باشلاییبدی. و خانواده‌سی، باباسی، ماماسی دا ائله دار و ندارلارین ائله ساتیبلار، خرجله‌ییبلر، فریانی درمان ائلتدیریبلر. ایندی الان آخر عملیدیر کی، 2 میلیارد حدوداً ایکی دنه عملی قالیر. آخر عملی کی، نهایی اولا. 2 میلیارد نیازدیر و ائله سیز میللتیمیزین کؤمکلیگی ایله، خوشقلب آذربایجان میللتینین کؤمکلیگی ایله ائله هامیسی ییغیلیبدیر. الان ائله 100 میلیون زاد حوالیسینده قالیر. ال-اله وئرین، باشدا من دولانیم. 48-ci ساعات آذربایجاندا، منطقه‌ده، آذربایجانیمیزدا رکوردو ووراق کی، 48 ساعاتین ایچینده 2 میلیارد ییغیلیب. آغا، وحید یازیب، وحید عبداللهی 1 میلیون ووروب. بو دا چوخ کؤمکلیک ائله‌ییر، وحید عبداللهی. آغا، الان واریزدا قشنگ گلیب، هامی یازیر کی، بیز وورموشوق. ائله بیر 10 دقیقه‌نین ایچینده بیر 3-4 میلیون اوخوموشام. من ده. الان باخ، سیزه قوربان اولوم، دوستلاریم. 1340 نفر آدام وار دا. هر 100 مین وورسا، قورتاریب گئدیب. سیزه قوربان اولوم. بیلیرم، ووراجاق، کؤمک ائله‌ییبسیز، ووروبسوز. بیر 100 مین ده وورون، اوره‌ییم قوربان اولسون. 120 میلیون اولسون، قورتارسین، او بالاجا قیز سؤیونسون دا، سیزه قوربان اولوم. هه، بیکار نه‌یه دوروبسان؟ 500 آدام. باجی، پیس گؤندردیم. خانیم جعفرنژاد دا ووروبدو الان. قوی گؤروم. خانیم جعفرنژاد، خویدان، یاشاسین خوی اوشاقلاری، خوی باجی قارداشلاریمیز. آغا، بیر نفر مراغادان 300 مین فیکیر ائله‌ییرم ووروبدو. آقای ناصری. الیندن اؤپورم، عمی‌جان. چوخ ساغ اول. ممنون. خانیم جعفرنژاد، بئش، آلتی دنه صفر. بودور، باخ. بلی. یازیبدی، فریاد دعا ائله‌سین. فریاد خانیم، دعا ائله‌سین. بیلمیرم کی، الله اوره‌یینیزین مطلبینی وئرسین. دوستلاردان بیری واریز ائله‌ییب، یازیب کی، خیلی کمه، به بزرگی خودتون ببخشید. قارداشیم، 10 مین وورورسان، 50 مین وورورسان، 5 مین وورورسان، 500 مین وورورسان، باشیدا من دولانیم. واللهی بیزه بیر دونیادیر. هر 10 مین ایکی دنه گلیر، بیزه بیر دونیادیر. هر نه قدر توانینیزدا وار، واریز ائله‌یین، ائله بیر 20 دقیقه‌یه‌جن ده علاقه‌نی باغلایاق، قورتارسین گئتسین، هامیمیز، کل آذربایجان بورادا جشن توتسون. باشدا من دولانیم. آقای دوستلار، بو روز مادردیر دا، الله سیزه نجات وئرسین. بو دا ایکی دنه ده ووروبلار. آقای جعفر و ورمیاری‌دیر، نه‌دیر، بیلمیرم، اوخویامادیم. بو دا ایکی، آلتی دنه صفر، 200 مین ووروبدور. 200 مین. الله امام زمان کؤمگین اولسون. یاشاسین هشت‌درود اوشاقلاری، قارداش، قلبیمسن. خلعتین باجی‌اوغلوسو دا ووردو. ساغ اول، قارداش، اوره‌ییمسن. جعفر، اوشاقلار، اوشاقلار، لایوی چکین، دئیه‌سن اینترنت گئتدی. آقای حسن عباس‌زاده، حسن عباس‌زاده 100 مین ووروبدو. سنه قوربان اولسون، باشیوا دولانیرام. چوخ ساغ اول، حسن عباس‌زاده. الله کؤمگین اولسون. گت گؤرک، بیر موجودونو بیر سیلکه‌له گؤرک، یا علی دئ گؤرک، نه اولدو؟ اگر امکانی اولسا، بیر موجودونون فیلمین گؤرسدک ده، انرژی‌لنیر میللتیمیز ائله ده. موجودونو گؤرسدک. اونو گؤرسدسن، ان‌شاءالله آقای محمدرضا نوری یازیب 300 مین ووردوم. آغا، الیندن اؤپورم، داداشیم. باشیما من دولان. چوخ ساغ اول. آقای طیبه، یوخ، باغیشلا. طیبه خانیم نعمت‌پور تبریزدن. بو نئچه‌دیر؟ 100 مین. الله امام زمان مالیوا برکت وئرسین، جعفر. نه گؤزل اینسانلاریمیز وار، ای الله. 80 میلیون دا او بیری کارتیمیزدادیر. ها، ال-اله وئرین، باشدا من دولانیم. واریزلر گرک دالبادال گله، باخ، یعنی سیز میللتین وجودوندا گرک واریسلر دایانمایا. باشدا من دولانیم. یا علی دئیین. بیلمیرم. بورادا 1 میلیون 800 نئچه‌دیر، بیلمیرم. بورادا آنتن ضعیفدیر. گاهاً دایانیر. خوب. نئچه اولدو ایندی بوراجان؟ ائله حدوداً، آغا، 1 میلیارد 890 زاد حدودوندا بیزیم واریزیمیزدیر. ائله بیر 100 حواله‌سینده قالیر. بلی، ائله وئرین، باشدا من دولانیم. قوتارسین گئتسین. دای آز قالیر، هه، آللاها شوکور. چوخ آز قالیر، هه. هه، ان‌شاءالله واریز اولار. عزیز یولداشلار، شماره کارت آشاغیدا قویولوبدور. اونلار کی واریز ائله‌یه بیلیرلر، هئچ. بیر تعداد دوستلاردان دا دئییرلر کی، واریز ائله‌یه بیلمیریک. ائله‌یه بیلرسینیز. آپلا وورمایاسینیز. او بیری اپلیکیشنلرین هامیسی ایله وورا بیلرسینیز. اونلارین مشکلی یوخدور. آبربانکدان وورون، او بیری اپلیکیشنلرله وورون، همراه بانکلارینیزلا وورون. و یا دا اونلار کی، شماره کارتا واریز ائله‌یه بیلمیرلر. شماره شبانی آخیر پستوموزا چیخیب باخساز، هه، گلیر. شماره شبانی آخیر کارتیمیز، آخیر پستوموزا گئدیب باخساز، آخیر پستوموزدا شماره شبا قویموشوق. اونو ائله‌یه بیلرسینیز، واریز ائله‌یه‌سینیز. ائله هر یان اؤز آدینادیر. شماره کارت یازیلیب. سنه اوره‌ییم قوربان. شماره کارت یازیلیبدیر. سنه اوره‌ییم قوربان. ائله آرامدان اورادان باخساز وورا بیلرسینیز. آقای وحید عبداللهی یازیب، 3 میلیون دا ایسته‌ییرم وورام. وورون، الله کؤمه‌یینیز اولسون. اگر الینیزدن گلیر، ائله‌یین. نه اولار، آللاها خاطیر. آقای حسن، سالار ملازاده. گؤرورسن؟ حسن کیم؟ بیزیم حسن. ویلچر آلدیق ها، او گؤتوروب شماره کارت قویور، دقیقه باشی یوللاییر بورا. نئجه حسن؟ آمما کیمه ویلچر آلدیق اردبیلده؟ گؤزل، لایقدیر. حسن اونا. یوخ، او، بو شئیین شماره‌سیدیر، اوشاغین شماره‌سیدیر. یوخ، بابا، اؤز شماره کارتیدیر. یولداشلاردان یازیبلار کی، جعفر، سن کی دئییردین پلیس فتا گیر وئریر، داداش، باشیوا دولانیب. بیز اهرده دادستان آقای فاضلی‌دن نامه آلمیشیق. یعنی مخصوص بیزیم نامه‌میز واردی کی، مشکلی یوخدور، فرعیه کمک مالی اونو گتیره بیلرسن، کمک مالی ییغا بیلرسن. اهرین دادستانی اؤزو مخصوص نامه وئریبدی بیزه. هئچ مشکلی یوخدور. منظور جعفره زادا حاشیه ائله‌یه بیلمزسینیز کی، مثلا. یوخ، من نظر دئیرلر، ایندی نئچه گوندور سیز بورادا بیر ده اوشاق بئله اولسان، اوشاق اوچون من هر جوره گئدیب تاوان وئریرم. من بورادا گئنلمیرم ها. هئچ واخت هئچ بیر اینسانین اوره‌یی دؤزمز بو جور مریضه. ایندی من دوز دئییرم. بلی، یوخ بابا، آدامین اوره‌یی دؤزمز کی، جعفر، لیلا باجی، اللرین آغریماسین. بیزیم تانیشیمیزین بیری یازیبدی، «من الان 1 میلیون می‌زنم، الله کؤمه‌یین اولسون.» یوخ بابا، جعفر، اوشاغا آدامین اوره‌یی دؤزمز کی، من بیلیرم دای، باشینا دؤنوم. بو نامه‌ی دادستان اهر، آقای فاضلی‌نیندیر بیزلره. و هئچ مشکلی یوخدور، یولداشلار. منظور، بیز قانونی گلمیشیک قاباغا، جعفره، یا ائله دوستلارا زادی یوخدور. امیر محمد. بابا، آخی بیر ده من سنی تانیییرام. هه، بابا، دا، حسن ایلدیریمی آدام تانیییر، الله اوچون. یا صادقی تانیییرام، بو، من سیزی تانیییرام، گلمیشم. حسن ایلدیریم. هه، بو نمنه، هئچ کیم بونو، بو سیکیل اوشاغا بیر سؤز دئمز. منه بورادا یئمن ایچمنی یوخدور کی. اؤزلری منیم بیر ده اوره‌ییمی بیلیرلر کی، من دوزوندن گئده‌رم قاباغا. آفرین. 80 میلیون ناقصیمیز واردی. 80 میلیون. جعفر، دا یاریم آز قالیر، جعفر. شادلیق ائله‌یه‌جه‌ییک. 50 میلیوندان. هله اونلار کی، چوخ اولاجاق، جمعله‌نیر. چوخو دا پول گله‌جک. چوخو تاپمیرام. ان‌شاءالله سحر آغا، من ساغ قول وئریرم. باخ، ساعات 9-اجان بو ایش قوتولدو، باخ. خوب، عزیز یولداشلار، بیر نفر یازیب کی، آقای شاهین گؤزلی، اولاً یامان یازیب، قارداشیم، لایوا خانواده باخیر، یامان دانیشمایاق. من بلاک ائله‌دیم اجازه ایله. من بونو لایودان آتیم ائشییه. من بلاک ائله‌دیم، بوشلا، گئتدی. اولاً، ائوینیزده دانیشدیغیم بورادا دانیشما، خانواده باخیر، قارداشیمسان. دوماً ده، بیز اونو دئیه بیلمه‌ریک کی، فلان دؤکتور، مثلا، ایندی واردی. طرف اوشاغین الینده قالماییب، گته 100 میلیونا عمل ائله‌ین دؤکتوره وئره، بلکه اوشاغین باشینا بیر اویون گتدی. بئله دؤکتور وار، شاید رایگان عمل ائله‌یه. ولی، خوب، آدام بیلمیر کی، نه اتفاق دوشه. بو آدامین ایشی تضمینی‌دیر، عمل ائله‌ییر ده، اونو دا بیزه قالماییب کی، مثلا، نئچه آلیر. هر نئچه آلیر، نوش جانه. همین کی، ائله پریانی بیزیم یانیمیزدا ساخلاییر و کؤمکلیک ائله‌ییر کی، زندگی‌سینی ادامه وئره، بیزه بیر دونیادیر. بلی. بلی، آللاها شوکور، پریانین عملی‌نین چاره‌سی وار. آللاها شوکور، واقعا چوخ سؤیونورم من. دوستلار، سیزه قوربان اولوم، باشینیزا دولانیرام. دایالان، فیکیر ائله‌ییرم، 80 مین، 79 میلیون قالیر. سیزه قوربان اولوم، نه اولار؟ هه، میلاد، اوره‌ییم سنه قوربان، میلاد. جانین قاداسینی آلیم، پیشیگین اوزوندن اؤپ. 1360 نفر واریق دا، سیزه قوربان اولوم، نه اولار؟ 70 مین ده وورون، قویون 80 میلیون، 70 میلیون قورتارسین دا. سمیه باجی یوللادیم. شهاب پورمهر، جیگرین قاداسینی آلیم، ساغ اول. خوب. Yes, yes. شهاب پورمهر. هردن کی، شهاب، جیگرین قاداسینی آلیم، آللاه کؤمه‌یین اولسون. پریا، بئش، آلتی دنه صفر. بودور، بودور. گؤرسن. 88، 90 میلیون گلیر. پریا، قیز، بو، پریا، جعفر عمی بیلیرسن نه ائله‌یه‌جک ایندی؟ 5-10 دقیقه‌دن سونرا سنه شینقیلینلانا ایله اوینایاجاق جعفر. خوشون گلر باخاسان جعفرین اویناماغینا؟ Yes. او، جعفر، دور، حاضیرلان، دور، شالواری گئی، جعفر، دور. دور، جعفر، دور. جعفر، دور، دور، کرم سن منیم اوستومه، دور، دور، آز قالدی، جمعلشیر پول باشیوا، دور، بیر دنه پریا اوینایاجاقسان سن. شینقیلینلانا ایله. دوستلار، باشینا سیزین دولانیرام. نفره 60 مین وورون، 70 مین وورون، دایالان قورتارسین. ماهان دئییر، 70-80 میلیون پولدان قالیر. جعفر، برقص. هامی دئییر، جعفر، برقص. یوخ، پریا آبی دئییل. خوب، عزیز یولداشلار، بیزیم واختیمیز چوخ آزدیر. ولی بیلیرم ها، واخت هر نه قدر قالا، آذربایجان میللتی او جور دئییل کی، مثلا، ائله پریا قیزیمیزی تک قویا. ولی بیر زادین لذتی بیزلره یاخشیدیر کی، 48 ساعاتین ایچینده سؤیونوب اتفاق دوشه، مبلغلرین هامیسی ییغیلار. الان حدودا بیزیم 65 ائله 70 میلیون ناقصیمیز وار. ال-اله وئرین، باشدا من ده اولام. قورتارسین، گئتسین، ائله هامیمیز بو گونلری بورادا سؤیونک، باخ، یعنی. مهدی یازیب، سمیه باجی، من زدم از میانه. فریده خانیم 95952 یازیب، به جعفر و سن فیش یوللایامیریق. فریده خانیم. آغا، باخ گؤر، بیر نفر یازیب 5 میلیون ووردوم. صلوات چؤیورم. باخ گؤر او ووردو. آغا، بیر دنه 5 میلیون واریزی گلدی. بهرام 1376. یاشاسین مقصودلو، امیر تتلو. جعفر باید برقصه. جعفر، آز قالیر ها. جعفر، آماده‌لش، 2 میلیاردا یئتیشدیک اوینایاجاقسان. بورا مرتضی لایویمیزدا، هه کی، قوی بونو قوتولاق اوندان سونرا. اوینایاجاقسان دا، آلتینا وورانمازسان ساغین. اوینارام بابا، قوی هله بو، قوی بو پول ییغیشسین، اوندان سونرا صاباح گلرلر لایویمیزدا اویناریق. عزیز همکارلاردان زاددان لایویمیزدا واردیلار. من عذر ایسته‌ییرم ها، نفر چهارمی اوسته بیز گتیرنده اینترنت ادا وئریر. اونا خاطر من هامینیزدان عذر ایسته‌ییرم. باشدا من دولانیم. 300 زدم از هریس، سئودا خانیم. سئودا، باشیوا سنین دولانیرام. منم 500 زدم، فیش می‌فرستم. پور حسین 9. آللاه کؤمه‌یین اولسون. واقعا چوخ ساغ اول. خوب، یولداشلار هئچ تازا لایویمیزا قوشولوبلار. پریانین عملینه بیز 2 میلیارد مبلغینی یازیردیق کی، اونو جمع‌آوری ائله‌ییردیک، چوخ آز قالیر. باشدا من دئدیم، 65 میلیون زاد ائله حدودا بیزیم. سن، بیر نفر ده سنین جنسه وار، یازیب 2 میلیون واریز ائله‌دیم. گؤر گلدی، آللاه مین برکت وئرسین. بو ایشی او طرفده‌دیر، ائله تمامیله کسلری کی، واریز ائله‌ییرلر، بیربه‌بیر ائله SMS-لری گلیر. باشدا من دولانیم، قارداشلاریم، باجیلاریم. بیزیم ایندی الان باخین، بیر لایویمیزدا حدودا 1500 نفر آدام واردی. یعنی ائله هر نفره ال-اله وئرسز، نفره بیر 100 مین، نفره بیر 50 مین، 10 مین حتی وورا بیلسز، یا حتی ائله‌یه بیلسز کی، لایوی یوللایاسیز دؤوره‌بر یولداشلارینیزا. شاید سن اؤزون وورا بیلمه‌یه‌سن. بلی، یولداشین وار کی، ائله لایوی یوللا اونا. گلسین باشدا من دولانیم. ائله نفره بیر 100 مین زاد وورساق، ائله ده او 60 میلیون دا ییغیلیب قورتاریب. بلی. آقای سالار موللازاده یازیب، «من 1 میلیون ووردوم.» الله امام زمان کؤمه‌یین اولسون. سمیه علی‌پناه منه یوللاییبدی. 300 مین ووروبدو. سنه قوربان اولوم، خانیم سمیه عالی‌پناه، علی‌پناه، نه‌دیر، اللهسیز. جیگریم قوربان آقا، چوخ ساغ اولون هامینیز. باخین، یولداشلاریمیزدان ائله، واقعاً ائله، بیربه‌بیر هنرمندلردن زاددان ائله هامیسی بورادا واردیلار. میثم ده بورادادیر. میثمی سوروشورسوز؟ میثم، باشیوا دؤنوم، نئجه‌سن؟ هه، ائله دوستلار، هامیسی پیگیردیلر. کیم کیمدیلر اورادا؟ سلام دئ ده. آی، هه، باخاق، توت، باخاق دوستلارا سلام عرض ائله هنرمندلر ائله پشت صحنه‌ده اقوام، خویشاوندان فریاد، ائله آتاسی گیل زاد هامیسی بورادادیر. صادق تورک‌گیل ده اورادادیر قارداشی ایله، میثم ده بورادا، امین ده، تورج ده، ائله اوشاقلار ائله هامیسی واقعاً ائله ییغیلمیشیق گئجه بورا کی، ائله الی دولو بورادان گئدک. باخ. دای الان قوتاردی دا، آز قالیر. موضوع دا ائله ائله ده، منه نقل. نئچه؟ 90 قالیر. لایو استوپ یئییم. آقای فرهاد امانی یازیب 2 میلیون ووردوم. الله کؤمه‌یین اولسون. باشیوا دولانلام، علی رضایی. آقای حسن‌زاده، منم زدم، الله، بلی، الله شفا وئرسین. جواد قارداش وار ها، جعفر خانه‌ده. او دا ووروبدو. الله کؤمه‌یین اولسون، جواد. قابل بخشی 1 میلیون ووروب. ها، نؤکرم، قارداش، نؤکرم. بلی، الله کؤمه‌یین اولسون. نئچه‌دیر؟ 1 میلیون. خوب. دوستلار، دوستلار، هئچ منه فیش یوللاماسینیز دا، ائله یازیرسینیز، سؤزونوزه اینانیرام. باشلادین، بو بالاجا اوشاغا خاطر دا دوروب یالاندان یازمایاجاقسینیز کی. فیش گلمه‌سه ده بیز بیلیریک ووروسوز. ان‌شاءالله بو اوشاغین عملی گئده‌جک، قوتولاجاق، سمیه هله بیر هفته فیش اوخویاجاق. خوب، عزیز یولداشلار، واریزلرین قشنگدیر، ها، نه بیلیم، نؤکرم، نئینیه‌ک؟ نمنه ووروبسان، دئ بورادا، قارداش. اوره‌ییم سنه قوربان، منیم ایکی قوشوم یوخدور کی. جعفر، حسن وار ها، ائله او ویلچر آلدیغیمیز. 50 مین ده او ووروبدو، منه فیش یوللاییبدی. آمما منه بیر دنه اونون پروفایلیندا بیر نفر شماره کارت قویموشدو. اونو عکسینی سالمیشام. گؤروم او پیجی کیمین ایدی، او شماره کارتی یازیب. اؤز پیجی ایدی، من باخدیم، اؤزو ایدی. اؤزو ایدی. هه، اؤزونونکی ایدی شماره یازان. آقای باقر جوان. باقر جوان، اوره‌ییم سنه قوربان. الله امام زمان کؤمه‌یین اولسون. بونلارین هامیسینی فیش یوللاییبلار ها منه. واقعاً ساغ اولون. علیرضا بیگی، 200 مین زدم. الله امام زمان کؤمه‌یین اولسون. دوستلار، واقعاً چوخ ساغ اولون. امیر عباس، امیر عباس، جیگرین قاداسینی آلیم. 100 مین ووروبدو. امیر عباس یاشاسین. قوی گؤروم دا کیملر وار، الله. چوخدور، الله، دوز دئییرسن، جعفر، ائله من ایکی هفته گرک فیش اوخویام. نؤکرم، قارداش، باشیوا دولانلام. خوب، عزیز یولداشلار، باشیزا من دولانیم. بیر ذره همت ائله‌یین، ائله ال-آیاغین بوکک، بادا ائله بیر روبازادا هامیسینی ییغاق، قوتارسین، گئتسین. منه باخدان 500 مین. نؤکرم. یعنی بیزیم میللتدن من واقعاً ائله، نه‌اینکی ها، بئله، مثلاً، او ها، قدیمدن بیر مثل وار، دئیرلر، قولتوقلارینا قارپیز وئرمه. یوخ، او جور دئییل، واقعاً دئییرم. بیزیم میللت، یعنی، بیر آیری جوره غیرتلی‌دیر. بیزیم میللت بیر آیری جوره، مثلاً، خوشقلب، مهربان. اللها آند اولسون، پستوموزو قویان لحظه‌دندیر، یعنی، هر لحظه بالای 100 دنه اد استوری، هر لحظه بالای، مثلاً، 50 دنه واریزی، یعنی، هر لحظه ائله میللتیمیز بورادادیر. فریاد، اوجا تصویره. هه، اؤزو ایدی، باخ. فریاد، الله قوتاریر، الله، قوربان اولوم، الله. خوب، بیر دنه خوش خبر، بیر نفر 50 میلیون همین الان واریز ائله‌دی. یا امام زمان! لیاقتین وار، قارداش. آدی امیددیر. آدی دا امیددیر، امید. 50 میلیون واریز ائله‌دی. یا حضرت علی. اوندا پایانی سن وور، ها. 50. دا قوتاردی دا، جعفر. بئله چوخ آز قالیر، در حد بیر امید قارداشی گؤرسه، گؤرک کیمدیر، ماهان. 2 میلیاردا یوخونلاشیریق، آی، یاپ ائله الان 2 میلیاردا یوخونلاشیریق. همت. 10 میلیون قالمیر کی، دا اونو دا ائله بیرین حسین 5 میلیون ووراجاق، بیرین جعفر ایندی 1 میلیون ووراجاق. دای باغلایاق، باشیوا دؤنوم. بوندان اضافه سوءاستفاده اولار مردمدان. والله قوتاردی. یاچان. نه کی؟ 50 میلیون اوتدو حسابدا الان. 50 میلیون اوتدو حسابدا. 50 میلیون اوتدو حسابدا الان. گلیر بورا کارت چکه. گلیر بورا کارت چکه او 50 میلیون وورا. الله. جعفر، سؤیو. سؤیو. من قوتاردی سنین عمل پولون، جعفر. الله، سنه چوخ شوکور. باشدا دولانلار، لایو اولان دوستلار، هامینیز واقعاً چوخ ساغ اولون. جعفر، گرک اوینایاسان. جعفر، سمیه، بو، سمیه، بو چیققیلی قیز ابوالفضل چوخ شانسلیدیر. من ننه‌م زانی ایسته‌ییردیم یاتام، منه بیر SMS گلدی. آچدیم، گؤردوم، بو لایودیر. قوی گیریم بو لایوا. جعفر، جعفر، قوی بیر دنه جمیل بایراغیمی آچیم، اوینا دا، گل وئرمیشیک بیز پری‌یه. سمیه، گئجه ساعات 12-دیر. یا، دور بیر بورجوت دا، دور بیر بورجوت یالاندان، اوشاق یوخوسوز قالیب سنه خاطیر، دور. سن جعفر عمی، دئیینیرم، سن ده دور. دور جعفر، دور. 50 میلیونو، 50 میلیونو وار، ائله‌سین، اوندان سونرا اویناییم. او گلیر، کارت چکیر ائله الان. او گلدی، کارت چکیر. اهرّیدی، گلدی الان کارت چکیر. آمما گئتدیلر هامیسی دالیسیجا. 20 میلیون کمی. 20 میلیون کمیمیز وار. 20 میلیون. ان‌شاءالله. یاشا خانیم جعفر، ارادت وار. آی میلاد، عزیز تراکتورچو قارداشیمیز. داداش، من فعالیتلری هامیسینی گؤرموشم بیربه‌بیر. باشیوا من دولام. شاید دایرکته باخا بیلمه‌یم. 20 میلیونوموز قالدی ها. 20 میلیون. شاهین بوداغی، علی بوداغی، عزیز هنرمندیمیزین اوغلو. باشیوا من دولانیم، آی بوداغی، اللرین آغریماسین. آغا میلاد، من تمامی فعالیتلری گؤرموشم. واقعاً سن کی تمام قویوبسان. ائله من گؤرموشم هامیسینی. ساغ اول، ساغ اولسون آغا میلاد، اللری آغریماسین. الله خوشبخت ائله‌سین. آمین جان. جعفر، هامی یازیب، جعفر بایاد وئرک. 2 میلیارد ییغمیش، گرک اوینایاسان. آهنگی چاتدیم، بایاقدان آهنگ ائله‌شیرم، هامی دا یازیب، جعفر بایاد وئرک. دوستلار، لایوین بو قسمتینی ضبط ائله‌ییم، بیزی تگ ائله‌ییم، من ده جعفرین اویناماغین استوری ائله‌یه‌جه‌یم. دور جعفر، دور. دور شالوار اوجا آفرین. آچیرام ها، آچیرام او آهنگی. دور. هله قوی بیر پول ییغیشسین. ییغیشدی، ایندی جعفر، 20 میلیون. ماها، بیر پشت صحنه گؤرست، ماها، بیر پشت صحنه فیرلات. پشت صحنه. نیسه، پشت صحنه گؤستریرم ها. ائله اوشاقلار ائله هامیسی بورادادیلار. ائله اقوام. صادق‌گیلده او بیر اوتاقدادیر. بونلار دا ائله خویشاوندان فریادلار، هامیسی بیر-بیر. یاشاسین، یاشاسین. یاشاسین هر اوشاقلاری، ماشاءالله. دور، جعفر، دور. بو دا ائله صادق‌گیلدیر کی، ائله لایو آتیبلار بورادا. جعفر باید برقصه. هامی یازیب، آغلیم جانی. منلیک دئییل. سیزه قوربان اولوم، لایو اولان بو واختدا. لایو چیخسین 2000-ه اویناییم. او، هه، 2000-ه باخ. دئییر، لایو چیخسین 2000-ه. جعفر، میللت یاتیشیبدی، خبیث اولما. هر یئره گئتمه، های، جعفر هم اوینایاجاق. اوتور، باخ سینه. دورور ایندی اوینایا. دور، هانی بیر آهنگی بیر امتحان ائله گؤرک. گل، گل. یاشاسین ها، یاشاسین اهر. ماما، سسی سن باغلا، قوی جعفر آهنگین سسینی ائشیتسین، دورسون. دور. سس گلمیر. ناشازلار چکیلسین. بو دره‌نین اوزون، قیرامادیم بوزونو. بو دره‌نین اوزون، قیرامادیم بوزونو. آلدیم بیر گؤیچک قیزی، چکه‌مه‌دیم نازینی. آلدیم بیر گؤیچک قیزی، چکه‌مه‌دیم نازینی. اولدو دوشموشوم اوستدن قاچان اوغلان، گئده‌رم، گلمه‌رم، گلمه‌دی قایتان اوغلان. اولدو دوشموشوم اوستدن قاچان اوغلان، گئده‌رم، گلمه‌رم، گلمه‌دی قایتان اوغلان. باشقا شئی قالدی. بو دره‌نین سویون دره، سولار سرینلره. بو دره‌نین سویون دره، سولار سرینلره. یاردان جاواب آلینجا یالوارمیشام ائللره. یاردان جاواب آلینجا یالوارمیشام ائللره. دوشموشوم اوستدن قاچان اوغلان، گئده‌رم، گلمه‌رم، گلمه‌دی قایتان اوغلان. دوشموشوم اوستدن قاچان اوغلان، گئده‌رم، گلمه‌رم، گلمه‌دی قایتان اوغلان. آلا، ایشدن اؤنجه یاپیش اورکدن، باخ، باخ. سونرا، جعفر، جعفر، دای گل اوینا، گؤز دیر، ائویم ییخیلار. گل، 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 گل. کؤپک اوغلو، گل اوتور. جعفر. وای، پول جمعلشیب، بونلار دوروبلار، الله سنه مین شوکور. 50 میلیوندا امید بورادا کارت چکیر، باخ، بودور، باخ. یوخ، ابوالفضل اؤزو ده دی آلتیندا دا، حضرت عباسی اؤزو دئییر دی آلتیندا. ها، امید قارداش. امید هانسیدیر؟ امید بودور، باخ. امید قارداش. 100 برابرین وئرر. ائله اونو دا چکسن، تامامدیر. ائله اونو چکسن، تامامدیر. او، توت، توت امیده گؤرک امیدی. سویه‌سینده گله‌جک. یوخ، زاد ائله. 30 تومن، باخ، آغا. یوخ، دئمیشیک، سن ائله بیل نئچه. سن 30 سن، یا، دالیسی گله‌جک. 30. نه داشتیم، 50 بکشه، 30 تومن. بکش، اولی نه داشتیم. حضرت عباس. بیر همه آدام اینجا روزه‌ده، نه کشیده خدا. یاشاسین امید. یا ابوالفضل، یاشاسین امید قارداش، الله کؤمه‌یین اولسون. آغا، آی قارداش، آی جماعت. اورجه‌لی دوستلار. نئچه تومنیز وار؟ 20 تومن. گئدن دوستلاریمیز آلینیر. الله اونلاری چوخ گؤرمه‌سین. یا ابوالفضل، یا ابوالفضل. 10 میلیون دا دونن وورموشدوم ها. 10 میلیون دا دونن. یوخ، یوخ، تامامدیر دا. هه، تامام. تامام، آغا، 2 میلیارد. آغا، توت امیده، توت، توت امیده. اللهم صل علی محمد و آل محمد. اوزونو وئر امیده، تشکرلوک ائله‌ییر. 10 تومن عوضین وئریر. تامام. 10 تومن عوضین وئریر. امید هاردا؟ امید بورادادیر، امید آبی، بیلرسن. آمما قارداش، اللرین آغریماسین. نؤکرم. جیبی دولو ائله‌سین. الله کؤمه‌یین اولسون. الله نه آرزون وارسا یئتیرسین ان‌شاءالله. سه، دو، یک. یاشاسین. الله‌ا شوکور، الله‌ا شوکور. آغا، 2 میلیاردیمیز. آغا، 2 گونده 2 میلیارد. 2 میلیارد ییغیلدی. ساغ اول. عزیز میللت، من نؤکریزم، باخ. آغلاماغیم گلیر. جعفر، آغلاما. گئدیر عمله. یاشاسین! یاشاسین ایرانی! یاشاسین. الله کؤمه‌یینیز اولسون. من اونایی که غریب شدن، خدا هزار برابرشو بده. الله مین برابری سیزه وئرسین. ماهان. هه، بابا. ها، هئچ کیم واریز ائله‌مه‌سین. عزیز یولداشلار، واریز ائله‌مه‌یین. 2 میلیارد ییغیلدی. سیزه دوستلار، شاهین یازدیغی طریقتله بیر دنه دعا ائله‌سین بیزه. لایوی باغلایاق، هر بیر دنه قونودان اولار کی، کؤمک ائدیر. هامیسینا بیر گؤزل دعا ائله‌سین. یا اوتانار. اوتانیر، دانیشانمیر. من سنه مین برابرین وئرسین. نئجه اولدو پاریا؟ چاغیر. دئنه بیر بو ائله دای اونلارا. پاریا، گل تشکر ائله هامیدان، دور گل بورا. دئنن کی، عمولار، خالالار، هامینیزین اللریز آغریماسین. دئ، تشکر ائله. محکم. هله یئییر، چؤندویونده یئییر. او یئسین، نورجان، یئ، یئ. 2 میلیارد بیر گونون عرضینده. قیز، قوربان اولوم من. باشینا سنین قولونلا. هامی، باخین بیر، بیر ائو دولوبدو. چوخ سؤیونوروک. چوخ آداسی قالیم، قیز. هر یا الله شاهددیر، یعنی. اوشاقلار واقعاً سؤیوندوکلریندن آغلاییرلار بورادا. بادای آغلاشمالیدیر دا، آی، میللتین هامیسینین الیندن اؤپورم. چتیندیر. و بونلارین بیزدن سونرا کیمی وار، مردمدان سونرا؟ اوشاقلار واقعاً آغلاییرلار. باخ، مثلاً، بورادا هامی آغلاییر ها، سؤیوندویوندن. الله. هامی گلمه‌دی، ائله‌مه‌دی، الله. آدام آدمی، بو گونلری، الله. الله، یاشاسین ایرانیم. آی بالا. صادق، تبریکلر. یاشا صادق، گله‌جک. سیزه قوربان اولوم. یئتیشر، سمیه باجی، سنه ده یئتیشر. جانیم قوربان سنه، الله کؤمک اولسون. سنی خوشبخت ائله‌سین، نؤکرم. بلی. ال-اله وئردین. میللتین گوجونه. سیزه قوربان اولوم. باشیزا دولانلا. سمیه باجی، بورادا هامی سؤیوندویوندن آغلاییر، هامی. باشیزا دولانلا، قوربان اولوم اورادا. هامی زحمت چکیب سیزه، آیاقلارینیز آغریماسین. الله امام زمان کؤمه‌یینیز اولسون. هامیسینی اؤزدن، روحونوزدان اؤپورم، من اؤز نوبه‌مده. الله تعالی رحمت ائله‌سین، ابوشهرام. سن همچنین. نؤکرم. واقعاً بیزیم میللت چوخ دیرلیدیر، چوخ غیرتلیدیر. دئنن ساغ اولون، من ده دوزلیب گله‌جه‌یم ننه دده‌مین یانینا. من بو لایودا اولانلاردان دا تشکر ائدیرم، هامیسی. بیر دنه وار، دوزوندن، باخ، بیر دوزوندن نیاز اولسا سمیه، آذربایجان میللتی قویماز، او بیلیر، قویماز. هه. دوزوندن نیاز ایدی، آذربایجان میللتی ده کؤمکلیک ائله‌دی. بلی، الان گؤرمه‌دیم، بیزله اسیردی، 2000 نفر لایودا اسیردی، هله کی چیخیب بیزله. لایودا اولان یولداشلاریمیزدان من بیربه‌بیر هامیسیندان تشکر ائله‌ییرم. سنگ تمام قویدونوز. منیم باجیلاریم، قارداشلاریم، هامینیزین الینیزدن اؤپورم. چوخ ممنونام هامینیزدان. واقعاً سیزلر اولماسایدینیز، بیلمیریک ایندی الان هاردایدیق و نه ایش گؤره‌جه‌ییدیک. پاریا دا سلبریتی اولوب، ها، گؤرورسونوز، میللت صفحه‌سی عکس سالدیریرلار. ماهان، ان‌شاءالله عملدن گلندن سونرا، ائولرینه گلندن سونرا گئدرسن بیر دنه لایو آچارسان، صادق قارداش. یاشاسین، سمیه باجی، یاشاسین. جانیم قوربان سنه. بیمارستاندان سونرا گؤرر. صادق‌گیل توپلودور ها. بیلمیرسن هانگیسی صادقدیر. اولا ایکیسی ده. آی، باخ، منه او صادق دئییردی. سمیه باجی. جانم. بیز یاواش-یاواش خداحافظلشک. ائله بورادا صادقین قئیده‌سینی گؤرست، خداحافظلش ده. صادقین قئیده‌سینی گؤرست. من تشکر ائدیرم لایودا اولان یولداشلاردان، مخصوصاً سمیه باجی ایله جعفردن کی، واقعاً الله شاهددیر، بیر کلمه دئمه‌میش ائله اؤزلری تشریف گتیردیلر لایوا. باشدا من دولانیم، من لایوی باغلاییریق، بونلار بیزه منتظردیرلر. ان‌شاءالله یئنه ده هر نمنه اولسا اعلام ائله‌یه‌جه‌ییک پوستون طریقی ایله. چوخ ساغ اولون. ائله بیر دفعه عملدن چیخاندان سونرا ان‌شاءالله یا اؤزوندن عکس سالارسان، یا بیر لایو آچارسان، دوستلار حالیندان باخبر اولار. اونو دئیرسن، هه. منیم گؤزوم اوسته، چشم، حتماً. ائلرسن، تگ ائلرسن، آتاریق استوری‌یه. هه، منی ده تگ ائلرسن، من ده استوری ائلرم. من خداحافظلشیرم دا سیزله. گئت، باشلا من. قوربان، خداحافظ. جانیمسیز دوستلار، خداحافظ.